سلام لكلهم أبزي تلفون آتيكم زلهم شمي دكتور منقست أبايري بحال أدمن أخبركم بممتاعكم مسجانا نقرب أقدمه زخبركم عدتاتن أبوتاتن يحواتن يحاتن أدمن أخبركم ممتاعكم مسجانا نقرب أتسلقا لما عالتي جزيهم كي قطبوا زلوا مقرراب غيرهم بزعبا زلوا قناتات ناي كورونا فيروس ملو عالم بتويتو زلوا حقايم عدمنا لنا مو قفالتكم مجمرتا دكتور هانا هابتو بقدامي وين لكتشر هباتنا نرا دكتور هانا هابتو اب ماساتشوست قمت فلوي كقلت ناي تلاقاقابي حمامات infectious disease specialist كوينا ننوح عمتات ابت خوابس السرحتيا أبرزيوها كم state of Massachusetts أبتناي department of health كم consultant كم advisor كوينها أبستفلالي ناي عباي سعاليخون ناي hepatitis C advisor يا كاليتي حفتنا دكتور شويت ولدت نساي لي خلت ناي لبي زلوا أبز خوابينا ناي سان فرانسيسكو باي اريا ننوح عمتات زقلقلت حفتنايا نساقا جاكاتنا يلب حمام بأقاتامي أبتزلاتو خوابي أبتي هوسبيتالا هذا سلسلهم حموشت زخونو بزي كورونا فيروس تتقيعهم زلو patients تريد زي تحكم الله سلزي بزعبهم من أسفح بلاه كالسلنا سيلي أبتي قزيم أنتان كينات أفق تخيلنا كم قتلتنا يتبقدام يز جبرنايو أبتي قند أرئيسهن آتو دكتور هانا كم تبقدام يزبلنايو إذا حدش قدم حجي ترأي زي فلت COVID-19 فيروس رخصي بزح عالم لخاوي قد آتام سيلو بقدام إذا حلف سومون زفلتنا يستمهرنايو تبغيو جين أو اشتزا حنت سومون بزح حدش تنقرات حدش تي زين فولت أزنبرنا نفلت علينا مو حجس انتاي كم زلو ابديت نختبنا يقدم انت كم متحساسبن من لاوبان خلوجين نقرس دلي بزستخالنا متن بتجرينيا طرح تنزارب كنت سعرينا هذا قالات انت دامليقنا تعذبتنا قريتنا حتت عنسا تي اتنسر حلو قنقوا سلازي سعرنا بخوم ايو سلازي اقدمنا قريتنا حتت دكتور هانا اوكي بمجمرتا سلامتا يقرب بسماعتاتنا كاب كله اجزيهم تيقطكم سنه تخد كافلوا موسانكم تعمي انلي سموها وانا قبل زدلي ان دكتور منغستي دكتور منغست اب وشتن يكون ابدغه تبركتو زلخا ناي عنا حجز حزبنا ماليا يبلون مو بالزمان تعمي اذا يفتو تاو دما كاب كله ابزي أبقرب جزء وشتي نقول هنا أكيد بتزلنا خلصنا نهزبنا ملأخت خم حالف بتأشمو ده تحاور كنن إذا برنامج ذا جاج خايون خاص بكون كافي نبي حكي acknowledgement اللي كملتي دعمي قنيلنا زي أبنتي نخالق بتكون موياتات زلنا إركان نحدنا حمس حاجة جزن بتزلنا حبرتها هنقلتي زي عاري أبنتي ما يقنيلي أوراتي حبلي أو كأسئلة زارة زدل حجي بزحات سبات نالباش حالة سمون تساتفكو عيتهلون مو نشتي أرسح بلي خزارب انتا إذا كورونا فيروس إذا فيروس زي حدش هيكون المخان تي فاميلي نايت فيروس ويد ما مبقوليو بزحات فيروسات اتبيو زي خاء تي جدليو خمزن عشتو سعال يكون قال ملد حزكا بجزي خرمتي يكون كوبتات خون كله تي زعابيجن كم زبعل ناي ميدل إيسترن ريسبيراتوري سيندروم زبها الميرس بعل عربات هجرات ناي لهم 10 عام تقله كاب انسان كاب جمل قالت له على قرب ذكرت عينت لقبتها بتحنا رو قداس بحنسات أتيو مالتيو تخالف ساعات severe respiratory severe acute respiratory syndrome زبها SARS COVID-1 مزي زلو حجي حادث دراخونو إذا أخذ كان له مع 2012 كم قرب دسنا بدعانة حمامة متقنا روجن بحنسا أخيدو مالتيو إذا حجي ما إذا درجة تي SARS COVID-2 إذا بحال SARS مالت ناي بحكي خطوط ويدما برتع ناي مثل فاس وكأناي
ናይ ሳምባና ሕማማት ዘምጽእ ማለት እዩ ኮቪድ 19 ይብልዎ 19 ማለት 2019 ዝኾነ በዲሰምበር ኣብ ዝመጸ ኮቪድ 19 ዝበሃል ስለዚህ እቲ ሽም ብሓፂሩ ኮቪድ 19 ይብልዎ እዚ ከዓ ንምንታይ እዩ በዚ እዋን እዚ ሕማቅ ኮይኑ ማለት እዩ እዚ ሕማም ዝጀመረሉ በዚ ውሃን ሲቲ ኣብ በዓል ቻይና እዩ ዋሪን ቶንስ ዝበሃል ብቁልጡፍ ግዜ እቲ ሕማም ተላዲዱ ኣብ ክንደይ ሰብ መጥቃዕትን ሞትን ሕማማት ተዘምፀ እዩ ከምዚ እንታሽ ምኾን ዘሎ ዝሓመቀ ሕማም ተባሂሉ ዘሎ ታኡ ቀጥልና ኣብ ቁሩብ ግዜ ውሽጢ ኣብ 3 ወርሒ ንሕና ዳ 3 ወርሒ ንብል እምበረይ ገሊኦም ምናልባሽ ሱሮ ሰይድ ጠንሕ እዮም ዝብሉ ኣብ ሙሉ ዓለም ተዘርጊሕሎ ማለት እዩ በዚ እዋን እዚ ስጋብ ብ18 ዝሓለፈ ወርሒ 18 ማርች ማለት እዩ ኣብ ሙሉ ዓለም 345 ዝኸውን ዳግኖስ ተገይሮም ማለት እዩ ካብ ልዕሊ 10 ሰብ መይትሎ ማለት እዩ بحلفي أبعل عدد إليانن تأشمون حديقة مورا بيوب يرألو جينا أبعل كان في حمام بتي وسنو مكلا خلي مخنياتات قرب تأشمون تأوز بلا مثل بناس أب يوروبان أب نورث أمريكا مالك بأبعل أمريكا بز وان زي ذلا بزلو إذا أنا ريو ذلنا من تاي بزحلو تست نقبل جمرنا إيو أب أمريكا ولا تست مالتي سكرينينج ويدما مرمرة مدباريو ناي مرمرة مدبر حسرة زلنا كل من تاي حمام كزلنا حمان أين نا بز وان زا بأمريكا 14 شهر 300 زخونو سبات تلخيفون بز حمام كلو 305 جازفون كأمريكا مالهم إذي بحاجة زي بزحات حاجات ترى إذا يفلت عينة وساينات وديبنا لوان مثالي أبعال كاليفورنيا كانت الرشو سب كم زي زاوة كم تخلكله هبز أخي وقت زدلت رأي أخونا هاد كله خلو مالت دروسين مخادي ولا ناي حكيم مخادي أستاذ رأي كم تفون أبي ربعان هلا تي ودر تي بوردر مالتي يعطون لو نسخة تي هزبي خطوات أو تجسلنا ببوت زتحالة تزخونه تي زسرح مجدي إن أنا أمنو زبلو نايدين نسي هزبي أنت عشان تعاملوا خلخا إلهم تزامنيهم ስለዚህ እዚ ሕማም እዚ ኣብ ኣፍሪካውን እዚ ቀላቀላሎ ከም ኣሽንኳይ ኣብ ሳልሳይ ዓለምን ኣብዚ ኣብ በዓል ኣሜሪካ ከማን ተስቲን ወይ ድማ ናይ ሕጽ ናይ መከላኸሊ ብጣዕሚ ሓጥርና ስለዘሎቲ ንኣፍሪካ ብጣዕሚ ዘስልጂ ኢለ ይኣምን ብከምኡ ከዓ እቲ ሓድሽ ነገር ንሪኦ ዘለና በዚ እዋን እዚ ኣብ ዘንሶምን ክተሰሙን ውሽጢ ንሪኦ ዘለና ቅድሚ ሕጂ من إذا حمام زد قوزل لخ بحال كله عبد سبات سبع إسراء كابتسان راب مبزحة يوم ذك 7 عامات يوم ذك 8 عامات إذا يوم ذك قوزل له من أساس دحاني بحال نرو قداس في حجيب زوان زلو زي في الداتا ويدما في أنت عشان متقطب متخلو من أساس لعدنا إسراء سجار 4 عام زخونو أتلي إسراء بسنت كابزم زحمو زلو يوم بحال زلو كابزي يوم وش إيه كابزم نبدأ 10% نبلهم حاله 5% كلتا كاميتي ኣብ ኢንተንሲቭ ኬር ኣትዮም ናይ መተንፈሲ ሓገዝ ከም ዘለዎም ምሞት እኳ ብዙሕ ተዘይሞቱን ግን ናይ ብርቱዕ ናይ ሳምባ ሕማማት ወሳዕልን ከም ዘልጸሎ ከዓ ይግለጽ ኣሎ ስለዚ እዚ ናይ ዓበይቲ ጥራዩ ናይ ንእሽተይ ዝበሃል ኣተሓሳስባ እስሙ ይቕየር ኣሎ ማለት እዩ እታ ካልአይቲ ድማ እንታይ ደኣሉ ምናልባት በዚ ናይ ክትስዕል ከለኻ ምስቲ ቀስቃሲ እቲ ሕማም ዝመሓለፍ ዝበሃል ኣተሓሳስባ ነርግን ሕጂ ግን ولا تي فيروسي ولا أير كي تأني حكي البهلا مالت كم بعد فيديو كم ذا بعد نفيو حجي عند حالة تبدأ حنيم ويسأل محراليو البكتيريا أبتخواه أير يسأل مالتيو أبتي عند حالة تبدأ قاتي يسأل له سب محراليو نت أير بتأير راي الفيروس ويد ما البكتيريا تزلو بقول عند حد أتنفسه لا جل اليوم إيو تي وانا ملاقي بينا بعد تبرتلو في مالتي الجدن كوفيد وين كمو خي كون عشرتي اللي يقالوا مقنعته مبدأ في حخايم ولا أب تشاينا ديو مبدأ في أب عدد اليان إذا من حكمنا زلوا سبات ده قام زلوا بو إلى أم زلوا سلزي نايجدن السخاء
تحسبنا يجمرالو تخالق أنتايو عندي حين كاتر كتحل نسبت لكم تخيل بهالنيرو مالتي سمتماتيك مالتيو عندي حتى سمعك تسعليو في رسميديو ولا في نايغورس نامديو في ملكت يزبهال نا كورونا فيروس عندي حرالك أيو نسبت تلاقب تخيل بهالنيرو قال حجيجن أبتي مجمريا علة حادث قبل حموش تزلو ويكا علة حادث قبل كي تزلو عندي حادث بدأ تلخي مو ولا تزيت سمي أول جين الفيروس أبون متنفسن تزلو كم محل يخيليو زبلك اسمه يرقلو زيد ما من بقاريتي كم يجرنا ألمو نتي حموم زي حموم نساليو فلازم اتي social distancing زبهال كابسب كنت راح تحق على حمام أي حمام هذا كلتا نتوصفون أكثر على كذا بهذا ناو إن أنا ذهب لنا إذا هذا ثم بحسب على كاليفورنيا قال كنت راح جزاء أنتو عايزين تقول بهذا إذا كنا تعرف تجلس لزلني. رايت صبوق دكتور هنا سزي أبتي نح فوق زي 14 معالتي لنا سلازي بزي تبليو زلخي كابتي أتي من لقاب نايت حمام أتي من الكتاتات ناي حمام سير رأيلو زلو جزي شعو كمان تسبسي أتي فيروس كتحلالي في قيليو معلي هو أتي حادث بمجمرة كليك كله أتي ناي فيروس وترب تعمل عليو مالتي أتي نفسنا جنا كلاخل جنا أي جمرن زلو مالتيو مهنياتو أتي نفسنا كلاخل جمر كله إنا أتي ملك الرأينا متمامنا أجي بتوانتيو فيروس دلو هانسا عندي حد سوعات معلتي شمونت معلتي حينتا عندي حد نتي فيروس ريمو اتي قطري نتي فيروس اي كم من مجمع هذا اللو بتعم سنتي ام رخبوها هانسا كمان نيجاتيف زبلولو فلازم اتي ابي انكيبيشن بحال 7 to 14 days دباتي 1 to 14 days بحالتي عندي حد اتسمعك اي وتزلو طقم حجن اتي ملك الذهب كاتخونخه اتي زخونه مجدي كنكا خلص انتاي دالو بتخالنا متن اتي اكسبوجر وي دما ابسب لو قام لاين زحانه سب الحراليو زحانه سب نبت اليو ابدزو خمس قمتن خال سب كل كم زي انت شنو خفتن يزلو مالتي حراي ب كم ባህልና ከም ትፈልጥዮ ጽቡቅ ጌርኪ ናይ ምብጥጻሕን ደሃይ ምግባርን ናይ ቤተሰብካን ናይ ኣርኽትካን ገለሲ ኣብ ባህልና እዩ ፍላይ ካብ ከምዚ ሕማቕ ሁነታት ከም ዝመጽእ ከሎ ድዩ ሓዘን ድዩ ኣብዚታት ሕጂ በዚ ዘሎ ግዜስ ኣነ ጽቡቕ ኣለኹ ሕማም የብለይን ወላ ሓንቲ የብለይን እንዳተባህለ ከመይ ጌርካ ሞ ኣይትኺድ ኣይተብል ሰብኣይ ትብጻሕ ገለ ትብሎ እቲ ህዝብናን እቲ ባህልናን ከዓ لجاسن موقن بهلن ديو مبصح تقول محتاج جلسي تي أبتنا هنا حبيت حسب زلو يو تجي عند حد دايبت حسب دايتي حسب واي إذن أجد دخلوني جلس بهال وقصان كره بيخلو بس وان زين إذي تي بس وان زي إحنا الجاج اللي قبروا له ويكا تأشمو أتحساسبنا سب تأشمو زريقلو بوت جزء كونن بس وانا زي تازلان تايا هذا نجار نحد هزبنا نحالين نفتون نحل كوينا الحمامات كي لقبنا نحل لقبنا ها كي نحلفون خالق أوفن سعر لنا هو ثم أرجوتن نحر اليوم قالوا بحلف أمريكا سينيور سيتيزن هاوسينج لما لازم بحللوني أرجوت جزاوت اللوم نزي أتوم عاد إن خن قدفهم مرات هاي كون ده عن قبرة لنا جن بتخيل مثلا حمامات كي نحلفوا خابطال كي نحز داونا عندك حقنا كنوت خلنا خابطال عندك حقنا بقوم جرنا إحنا كهاتل نخينا جن وأنا في الجوات أكون جن متود حاوبي ديو ويقول حاوبي دا ويمسد دا جلسي ممكن فتينا جرن دابل كان تأخير كان تأشمي بال تقبلنا تيابلون مخنياتو كل هنا نحز زوجنا ويجلا خيرنا بجلسنا كيفنا مسكال سب تاريخنا أنا متذلنا إذا أنا جروسري الحركيدة نتينا جروسري مدفئي كحزولني أتأخلتش إذا خير له أبتكاش رجسر جنزر كرائي لذيذي يدايسي طبو أيكون نزلو مالتيو ولا خلونتين طبو أيكون نزلو الفيروس كم تقول حزبنا يو سجاب كنتاس جاب تسمع عالتي أب لاستيو أب حتقوين ديو ورا جاليوسس جاب شعة مع تدلون كم أنا له الفيروس حجسي كل حزون
انت اشمو كنا محالف نخلينا فلازم كنبزح لنا مخادم يعني بس وانا انا دوقسنا يكونن كنقدفوا لنا الراي دكتور هنا يغنيلنا كنملسينا نباخي نحجيجين دكتور شويت نزوم كتحكم يوم زقنخي في الخمان تحكم يوم زلخي حمومات بزعبهم قرب احتراب بالكنت تقلصلنا تبوني رمو هاي كم يوعلكم يحوات بتعمي مسكن جزيكم موسيلكم نابزي كتسمعون كتحبرتاتاتن كترخبو سلازم اتاقم كاب كله دكتور منجس دكتور هاناكا تزاريباتا اوريدي كم ذا عينت بلاتفورم فتيكا نقول سب حبرتا كتهب سلازم فتركنا بتعمنا مسكنك سو أنا حجي انتا اخد قرب 3 سبات علو عبزي خوسبيتالنا بحتر زبالة من قدي انتاي عينت ملكت حزوم قريبهم كنقركمي ناي مجمريا ودي 53 عامتيو منم عينت ولا حنت عينت حكمنا والأقم أقاتيمو زي فلت ولا حنت عينت مدهايز وسيدو زي فلت بدعنا أكتيف دخونا سابينيرو حجي مجمريا قد مخلتا سمون مجمريا رسمي جميرو دحار كسعل جميرو دحار ندقت أنا خير كله أنا أبقى في البوك أنزا جميرو chest pain جميرو مالتيو دحار الإمرجنسي روم مسمته اتيناتو رسمي 38 ديجري سنتيغريد ويكاني 204 فارنهايت نيرو اتناي أكسجين متأنو قرب واحد زبالة نيرو دحار في إمرجنسي روم مسمته جن دم كتف جميرو مالتيو دحار عدل زغبرو ግን ትናይ ደም ምትፋ ነገር ቀልጢፉ እንዳገደፈ ኸይዱ ቀስ ማለትዩ ስለዚህ ትናይ መተንፈሲ መሳርሕስ አየድለዮን በዚህ ጊዜ እዚ ኢንፍሉዌንዛ ኤ ኢንፍሉዌንዛ ቢ ቼክ ተገሩ አይነበሮን ናይ ሳምቡኡ ካት ስካን ተገሩሉ ኣብ ሳምቡኡ ሕፍስ በለ ፈሳሲ ተረኺብዎ ማለትዩ ሸር በዚህ ጊዜ እዚ ናይ ኮቪድ 19 ቴስት ተሰዲዱ ኣብ ሆስፒታልና ውሽጢ ስለዘየለ ክንጽበለና በዓንሽ ሞንተን ሰዓት ክንጽበለና ክሳዕዝ ምንጽበና ማለትዩ በዚህ ጊዜ ውስጥ ግን እቲ ቴምፕሬቸሩ በቀጻል እንዳተኸታተልካ እቲ ኦክሲጅን ኣብቲ ዝግብኦ መጠን ከም ዝኸውን እንዳረጋገጽካ ንጸልሕ ማለት እዩ دحار ግን ኣብ በዓል ቻይና ኣብ በዓል ዓዲ ጣልያን ሓደ ወላ እኳ ብዓበይቲ ዳታ ብዙሕ ተዘይብልና ሓደ ድፍትንዎ መድሃኒት ኣሎ ቀደም ኣብ ካልእ ቫይረሳት ዝሰርሕ ዝነበረ ሕጂ ይሰርሕ ደኾን ይኸውን ኢሉ ዝግመቱ መድሃኒታት ኣለዉ ካብኣቶም ሓደ ሃይድሮክሲክሎሮኪን ዝበሃል ናይ ማሌርያ ፈውሲ እዩ ሶ ንሱ ጀሚርናሉ ማለት እዩ دحار ድሕሪ 48 ሰዓት እቲ ኮቪድ 19 ቴስት ከም ዘለዎ ተረጋጊጹ ማለት እዩ እድለኛ እዩ ብዙሕ ኣብ ናይ መተንፈሲ ማሽን ኣይኣተወን ሶ ድሓን እንዳኾነ መጽኡ ማለት እዩ ሶ ክሳሕጂ ድሓን ኣሎ ማለት እዩ ካልአይቲ ስንን ፔሸንት ጓል 82 ዓመት እያ ግን ንሳ ሕዱር ሕማም ናይ ሳምባ ዘለዋ ንነዊሕ ጊዜ ከዓ ሕፅረት ናይ ትንፋስ ነይርዋ ሓድሽ ኣይነበረን እቲ ሕፅረት ናይ ትንፋስ ንዓ ግን እቲ ናይ ምትንፋስ ሕፅረታ ብጣዕሚ እንዳገደደ መጽኡ ማለት እዩ ድሓር ክትመጽእ ኣለዋ ንኤመርጀንሲ ሩም ብኻቱ ክትንፍስ ኣይከኣለትን እዛ ሰበይቲ እዚኣ ንበይ ናይ ኣትቕመጥ ምስ ሕሙም ተረኺባ ኣይትፈልጥን እያ ግን እንታይ ኢላ ሬስቶራንት ወፅአ ነይረ ክልተ መዓልቲ ዝኾንስ ኣብ ሬስቶራንት በሊዐ ነይረ ኢላ ሶ ኣብ ኢመርጀንሲ ሩም ምስ መፀት እቲ ናታ ረስሚ 37 ዲግሪ ሴንቲግሬድ ወይ ከዓ 98.6 ዲግሪ ፋራንሃይት ነይሩ እቲ ኦክሲጅን ሌቨላ ውሒዱ ስለዝነበረ ሓገዝ የድልያ ስለዝነበረ ኣብ ማሽን ባይፓፕ ዝበሃል ማሽን ኣሎ ንሱ ተገይሩላ and influenza A influenza B ተመርሚሩላ ንሱ ኣይነበራን እቲ ካት ስካን ናይ ሳምባ ኣኽዓኒ ፈሳሲ ኣብ ሳምባ ከም ዝነበረ ኣርዩ ማለት እዩ ሕጂ ናይዛ ሰብ እዚኣ ቀጢርና እጀልና እዚ PUI ዝበሃሉ person under investigation ዝበሃል ነው ሰዲድና ኣለና መመር ናይ ኮቪድ 19 ቴስት ግን ሪዛልት ገና ኣይመፀናን ግን ከም ዘለዋ ጌርና ገሚትና ኢና ንበይና ፈሊና ያ ዘለና ማለት እዩ እቲ ሳልሳይ ፔሸንት ወዲ 4 ዓመት እዩ ካብቶም ሕዱር ሕማም ዝበሃሉ ኣለዎ ሕማም ሽኮር ኣለዎ ግን ሕማም ሽኮሩ ጽቡቕ ኮይኑ ኮንትሮል ዝገበሮ ጽቡቕ ገር ፈውሲ ዝወስድ ዝነበረ ሰብ እዩ ግን እዚ ሰብ እዚ ኣብ
معرفو نفرتي اب ايربورت يسرح اب قربا غزي اب كال عد خيدو يفلطن يو ግን ካብ ካል عد ዝመጹ ሰባት ብዙሕ ኮንታክት ነይርዎ ማለት እዩ ኤርፖርት ወሎ እንደገና ኸዓኒ ኣብ ብዙሕ ምግቢ ቤታት ከይዱ ነይሩ ኢሎምና ፋሚሊ ናቱ ማለት እዩ ሰው ክመጽእ ከሎ ግን ብጣዕሚ ክትንፍስ ስለዘይከኣለ ኣብ መጨረሻ ናይ መተንፈሲ ማሽን ተገይሩሉ ማለት እዩ ቬንቲሌተር ዝበሃል እቲ ካልኣይ ሜሽን ከዓኒ ከም ሳምባ ኮይኑ ዘገልግል መሳርሒ ኤክሞ ዝበሃል ኣሎ ንሱ ተገይሩሉ ማለት እዩ ክመጽእ ከሎ ቴምፕሬቸሩ እቲ ረስኑ 38.2 ነይሩ 109 ዲግሪ ፋራናይት ማለት እዩ ኢንፍሉዌንዛ ኤ ኢንፍሉዌንዛ ቢ ኣይነበሮን እቲ ካፕስ ካን ናይ ሳምቡኡ ከዓኒ ልክዕ ከምቶም ካልኦት ሕስስ ዝበለ ፈሳሲ ተረኺብዎ ማለት እዩ እዚ እውን ከም person under investigation is ብልነሩ ሕጂ ግን ሎም ንግሆ ቼክ ከብር ከለኹ ፖዚቲቭ ኮይን ተረኺቡ ማለት እዩ so እዚኦም እዮም ሰለስተ ኬዝስ ተቕርቦም ዘለኹሎም ዓንቲ ኣራይ እሞ ከምቲ ዶክተር ሃና ትብሎ ዝነበረት እቲ ኣቐዲምና መጀመርታ ክጅመር ከሎ እዚ ፓንደሚክ ናብ ዓበይቲ ዝሕዝ ገለ ዝበሃል ዝነበረሲ ሕጂስ በቃ ተቐይሩ ጥራሕ ዘይኮነ ኣብቲ ፕራክቲስ ከማን ይረአ ኣሎ ማለት እዩ እጅ ወዲ 40 ወዲ 53 ሲ ኣብቲ ናይ ሕፅረት ትንፋስ ኣብ ዝበፅሓሉ ግዜ ጥራሕ እዩ መፅዩ ማለት እዩ ናብ ክሊኒክ ቅድሚኡ ግን ብዙሕ ምልክታት ነይርዎ ኸውን ይኽእል እዩ ኣብ ገዝኡ ከምቲ ናይ ረስኒ ድዩ ናይ ሕፅረት ናይ ረስኒ ድዩ ሰዓል ገለ ነይርዎ ኸውን ይኽእል እዩ እጅ ኣብታ ዝነበረ ኣብ ገዝኡ ዝነበረ ግዜ ሲ ንኽንደይ ሰባት ለኪሙሎ ማለት እዩ ሕጂ መብዛሕትኦም 2 ሰሙን ገይሩ 3 ሰሙን ገይሩ 1 ሰሙን ገይሩ እዚ ምልክት ዘለኒ እዮም ዝብሉ ግን በተን ግዜት እየን ዝነበርኦም ኣብ ገዝኦም ኮይኖም ደቆም ኣለው ኣቦሎ ኣደሎ ካልእ ዕርኽቶምን ረኺቦም ክኽእሉ እዮም ኣብ ስራሕ ቦታ ክኸዱ ከለዉ እውን ምስ መሳርሕቶም ብዙሕ ራይድ ወይ ተተሓላልፈለኻ ማለት እዩ ከይተፈለጠ ከሎ ሓንሳ ምስ ተፈለጠ ኣይዞሌት ክገብሮም ኢኻ ከይተፈለጠ ከሎ ግን ንብዙሕ ሰብ ኦልሬዲ ኣተሓላልፎም ኣለዉ ማለት እዩ እዋ ዶክተር ሃና እስክፍልሊ ናይ ዚ ፊዚካል ዲስታንስ ሶሻል አይዞሌሽንን እዋ እንታይ እዩ ኣብ ገዝኡ ሕጂ ከሎስ ከመይ ገይሩ አይዞሌት ክኸውን እዋ እቲ ፀገም እንታይ ደኣሉ እቲ በዚ እዋን እዚ ቴስቲንግ ገለ መለሰ ዘይብልና ቁርሞ ዳይግኖስ ትገብር ቴስቲንግ ተዘይብልና ዋላ ሓደ ሰብ እንድሕር ደኣ ሰዓል ሒዝዎ ወይ ከዓ ቁርብ ሶርት ወዲ ወይ ጎረሮ እንደ ቁርብ ተኣሽሙ ሓርሒርዎ ቁርብ ድሕር ደኣ ምልክት ሃልይዎ ከይዱ ስክሪን ክገብሩ ከለዉ ኣይሓልፉን እዮም ቴስት ክገብርዎም ማለት እዚ ክግበር ኣለዎ ኢሉ CDC ድዩ ብሕልፊ ኣብ ኣሜሪካ እዛዝ ዘለኹ እቲ ናይ ጥዕና ሚኒስተር ናይ ገለዲ እዚ ክኸውን ኣለዎ ኢሉ ሪስትሪክሽን ስለዝሃበና ወይ ከዓ እቲ ቴስት መግበሪ ስለዘይብልና መብዛሕትኡ ሰብ ብግዜ ኣይመፅኒ ዋላ ተኸደውን ኣይህብዎም እዮም ማለት እዩ ስለዚ እቲ እንታይ ሽሙ እዚ እቲ ግዜ ዝወስድ ዘሎ ዘወድር በዓዲ ይኹን ዋላ ተሓወድ 53 መንእሰየ ደሓን ዱልዱልየ ገለይሉ ደሓን መጀመርታቲ ምልክታት ምስ ረኣየ ምናልባት ኣብ ገዞ ኮይኑ ደሓንየ ኢሉ ጠጠው ኢሉ ፀኒሑ ክኸውን ይኽእል እዩ ሙዕጅዝ ኣብታ ዘላ ግዜ ሲ ኣብ ገዝኡ ኣሎ ሕጂ ኳራንቲን ናይ 14 days ካ ይበሃል ኣሎ ኣብ ርእሲኡ ካ ሕጂ ኩሉ ሰብ ኣብ ገዛ ኮፍ ይበል ይበሃል ኣሎ ሕጂ ከመይ ጌርካ ካብ ምልኽኻም ትድሕን እዚ ፀገም ኮይኑ ዘሎ ሕጂ ንምሳሌ ኣብ ስራሕይ ሄልት ኬር ፕሮቫይደርስ እናዝበሃል እንድሕር ደኣ ዝኾነ ዓይነት ሰዓል ወይ ሰዓል ድዩ ወይ ረስሚ ድዩ ገለ እንድሕር ኣሊና ሰብ ኳራንቲን እናዝበሃል ማለት ገዛ ክተርፍ ማለት እዩ ሕጂ ንሰለስተ መዓልቲ ይኹን እቲ ናተይ ዘለን ዝስምዓኒ ትኸይድ እዩ ኣይከይድ እዩ ክርእለኒ እንድሕር ደኣ በርኪዕኒ ኮይኑ ክፀኒሕ ኣለኒ ማለት እዩ እንድሕር ደኣ እቲ ኳሊፋይ ገርነ እቲ ክራይቴርያ ቴስት ክገብሩኒ ከይዲ ቴስት ገብር ተዘየሎ ግን ተሸዓተ መዓልቲ ይኸውን ስኢለ ስጋብ ኣፀሊቆት ሲምፕተምስ ዝመፅእ እዩ ዝርአ ክፀኒሕ ኣለኒ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ሰዓላት ገለ መለሰ ዝኾነ እሱ ይኸይድ እቲ ከም ኣይበርክዕን ማለት እዩ ኦኬ ሲምፕተምስ ዝብሎ ዘለካ ኩሉ ሰብ ገዛ ይብሉን 4-5 ቤድሩም ዘለዎ ገዛ ይብሉን መብዛሕትኡ ሰብ ኣፓርትመንት ዝቕመጥ መልቲ ጀነሬሽናል ማለት ከም ዘልካዮ ኣብ ሓጎ ቆልዑ ኤክስተንድድ ፋሚሊ ገለ ብሓንሳ ይቕመጡ ከመይ ኢኻ ሞ ትገብሩ ኣብ ቲቪ እንታይ ኢና ንገብር ማስኪድና በሉ እዛ መደቀስቲኣ ኣብዚኣ ክትኾኑ ኣይትምፁ ንግዲ ገለ መለ ኩሉ ኣብዚ ዝመፅእ ኣይዞሌት ግበሩ ንብሎም ከምቲ ናይ ቀደም ናብ
ዝኾነ ናይ ሳምባነ ቀርሳሉ ደልመል ዝበሃል ቦታታት ኣው ንወስዶም ነርና ቀለ ሕጂ ኣው ኣይን ገብርና ማስክና ንኣልዮም እዚ ግን እቲ ምትንፋስ ጥራዕና ንኣልዮ ነርና እዚ ግን ወላቲ ኣቁሕት ንሕዘዲ ወላቲ ማዕጾ ንሕዘዲ ወላቲ ሰኣቅ ንጥቀመሉ ድያ ኩሉ ሲ ولا حنتي تي ملذلنا social distancing أي فرقني quarantine يزبهال أتي quarantine يدخل كل مفعى سجاب قبل أن تأسيس بهال very difficult بحيث التعدي مهنياته تي ولا مدري كمان تي مبلعي ناي مدري ولا هندي ولا مانكادي إلى بهال فإذا oral fecal transmission بهال مالتي كم يبقى القلب لما لنا خكات أستحال خالي أجيب بركنا قال كله في حتمول لنا مالتي أجي بهال جلو you know quarantine بروز بهال قال ما بهال جلو في هرف كونه أيضا عينينيو limitation ناي نابرا ناي ود تسلا جلو كناب دكتور شويت كنملس سوم كلته كابزوم ثلاثة حمومات ناسكي حضور حمامات نير ثاني حوامي مو بزعبا حضور حمام زلو مو بحل في المدى دفعنا بخدول الجزية استفال عليه حضور حمامات ببوغنا لنا موس انتايو ابتي نمتقعديو ولا نوتسيت نايت حمام سي تايلوت ايه من تاي صعبين الله اوكي تاخ قبر الله كم حموم كان تاخ قبر الله هارا حجي حضور حمام كبهال كله ويكا كرونيك إلنسس ببهال المقرات زاكل تي definition ناي حموم ناي حضور حمام تايو زخونه حمام كاب 3 ورح نلعلي مثلا زقنح تخوين مو كاب 3 ورح نلعلي كل زخونه حمام اني حمام يكونن اجل المساري حادثه في اميبا حيزوو كيتحكمن 4 ورح تقنح سي زي حضور حمام يبهال نبخاتو اميبا كتدحنو تخيل ليها حضور حمام كبهال كله جن زم حمامات بختبات كتكالخلهم زي تخيل بفوسي كتدحنهم زي تخيل حضور حمامات بهالو جن بفوسي بموساد جن كتقعد أورم تخيلها كنترول جكام نوح بزيخ تنبر تخيلها مالتهم سو كابزوم أزيوم ببزح نري أمزلنا حضور حمامات كابعتهم حدا حمام شكوري حمام شكور بزي قدس ولا إنسولين دي خاتوسد ولا كينا دي خاتوسد حمام شكور زر لوسب اتلاي نفسه لإنفكشن لاي مكلخال عقمو قدل زبالة سلازخونة نساتهم بحلفي خط انقاو زرلو سبات يوم كالي حضور حمام زبهال ناي لب حمام زرلوهم ناي لب دخام congestive heart failure دبهال ويقدم حجي ولا زم حتى تاك زبهال حيزوهم زنبرو سبات نوح زي حمام دوسلو زيهم كيترفو أب لأنزبالة ريسكيوم زرلوهم مالتيو اتسال ساي حضور حمام دبهال ناي سامبا حمام زرلوهم أسمع خوون خقليو نلوح زي شجرة سيتيو سبات بحلف شيخ عز حزوم انفيزيما أو COPD زبحال له إنهيلر نداو سدو نلوح زي انفيز سبات له قالي سبات كأسام بأم دقاقمة infection ناي سامبا زحزوم سبات له سلازي زي أتوم بزوح ناي سامبا ريزيرف سلازي بلهم قلت إفهم يتوقعوا مالتيو اتحادة كالي حضور حمام زبحال كانسر زلوهم سبات እንደገና አኒ ናይ ካንሰር መድኃኒት ድወስዱ ከም ኪሞቴራፒ ድወስዱ ወይ ከአካልኦት መድኃኒታት ስቴሮይድ ድበሃሉ ለው ድወስዱ ነቲ ናይ ነፍስና ናይ ሕማም ናይ ምቅዋም ክእለት ዘጉድሉ ነቲ ኢሚዩኒቲና ዘጉድሉ ኩነታት ክርከብ ከሎ እዚኦም ቀልጢፎም ይጥቅዑ ማለት እዩ ኣለው ካልኦት ከዓ ከም በዓል ናይ ኩላሊት ሕማም ዘለዎም ኣብ ዳያሊሲስ ዘለው እዚኦም ሕጂ ቀልጢፎም ከጥቅዑም ይኽእል ሕማም ማለት እዩ ካልኦት ኣለው በዓል HIV ስትሮክ ዝሓዞም ሰባት ገለለው ስታት ብዙሕ ሊስት ዘሎ ግን ቶም ዋና ዝበሃሉ እዚኣቶም ሕጂ እዞም ሰባት እዚኣቶም ሕጂ ከምዚ ካብቶም ሕሙማት ሓደ ቅሪበ ዝነበርኩ ገሊኦም ንነዊሕ ግዜ ዝስዕሉ ኣለው ኣስማ ዝሕዞም ኣሎ እቲ ኤምፊዜማ ወይ COPD ዝበሃል ዘለዎም ኣለው ከመይ ገይረ እሞ ዝፈልጦ እንተ እዚ ቫይረስ ዝሒዙንስ ከመይ ገይረ ክፈልጦ ብሉ حرا قليل አይኮነን ግን ካፍቲ ናቶም ቤዝ ላይን ዝኾነ ካፍቲ ኩሉ ግዜ ዝሕሞም ዓይነት መጠን ልኢሉ ተተረኺቡ እቲ ሕጽረት ናይ ምትንፋስ እንዳገደደ ኣጸቢቑን ተኸይዱ እቲ
ረስኖም እንዳገደደ ተኸይዱ እዞም ሰባት እዚኣቶም ቀጥፎም ንሓኪሞም ክድውልሉ ኣለዎ ማለት እዩ እዚ ቫይረስ እዚ ሓድሽ ስለዝኾነ ኩልና ንፈልጦ ኢና ፈውሲ የብሉን ክትባት የብሉን ስለዚ እቲ መከላኸሊ ፃዕርታትን መከላኸሊ መንገድታትን እቶም ሕዱር ሕማም ዘይብሎም ዝገብርዎ ዘለዉ ኩሉ ክገብርዎ ኣለዎ እዚ ኢልካ ምሕፃብ ድዩ ሕጂ ኢልካ ምሕፃብ ክበሃል ከሎ ቀሊል ስምዓካ ኸውን መዓልቲ እንዴት ሕፀብ ትብል ትኸውን ግን ሚኒመም ብዝወሓደ ን20 ሰከንድ ክሕፀቡ ኣለዎም ምክንያት ኣለዎ 20 ሰከንድ ዝተባሃለ 5 ሰከንድ 10 ሰከንድ የተባሃለሉ ምክንያት ኣለዎ 20 ሰከንድ ኢልካ ክትሕፀብ ኣለካ ዝተባሃለ ንምንታይ እዩ ብሳምና ጌርካ ዘየገድስ እንታይ ዓይነት ሳምና ምዃኑ ኣይገድስን እዩ ብሳምና ጌርካ ክትሕፀብ ከለካ ናይቲ ቫይረስ ሸፊንዎ ዘሎ ንሱ ስለ ዲዞልቭ ወይ ከዓ ስለ ዝመክኽ ቫይረስ ብቀሊሉ ክመውት ይኽእል ስለ ዝበሃል እዩ ጭብሮ ኣቢልካ ምውፃእ ዘይኮነስ ብስርዓት ን20 ሰከንድ ዝኸውን ብሳምና ጌርካ ክትሕፀብ ኣለካ ብሕልፊ እዞም ሕዱር ሕማም ዘለዎም ብጣዕሚ ክጥንቀቁ ኣለዎም እዚ ዶክተር ሃና ዝገለፀቶ ሶሻል ዲስታንሲንግ እዚ ማሕበራዊ ምግላል ገጽካ ዘይመሓዝ ምክንያቱ ኣብ ሓደ ስታዲ ታይብል ሓደ ወዲ ሰብ ኣብ ኣቨሬጅ 9 ግዜ ገጹ ይሕዝብል ሓሲብና ይንፈልጥን ኢና ሕጂ ግን ኣይተሓዙም ዝተባሃልካ ኢኻ ትፈልጦ ሕጂ ካ በዚ ግዜ እዚ መብዛሕቶም ቆልዑ ኣብ ገዛ እዮም ዘለዉ ምስ ካልኦት ቆልዑ ኮይኖም ክፃወቱ ይደልዩ ምስ ማሓዛይ ክፃወት ምስ ኣውተይ ክፃወት ፀሚኒ ዓቕሎም ፀቦም ይኸውን እዩ ግን እዚ ግዜ ዘለናዮ ፕሌይ ታይም ትገብረሉ ፕሌይ ዴይ ትገብረሉ ግዜ ኣይኮነን ዘለና ኣብዚኣ ብጣዕሚ ክንጥንቀቕ ኣለና እዚ ተኣኪብና ጎረቤተይ እንዲኣብዚ እንዲያ ዘላ ወላ ሓንቲ ሕመም ናይ ሕማም ምልክት ኣይረኣዩን እሞ ኮፍ ኢልና ቡንስተ ሻሂንስተ ፅቡቅ ነይሩ ክንገብሮ ንኽእል ግን ዝተወሰነ ግዜ ጠጠው ከነብሎ ኣለና ሕማም ሽኮር ዘለዎ ሰብ ሕማም ልቢ ዘለዎ ሰብ ኣብ ዳያሊሲስ ዘለዎ ሰብ ብሕልፊ ብጣዕሚ መጠንቀቕታ ክንገብር ኣለና ሕጂካ መገሻ ዘይምኻድ ምባሉ ናይ ትኽእልካ ኩሉ ነገር ተኸልኪሉ እዩ ሓንቲ ነገር ክብላ ዝደሊ እንታይ እዩ ሕዱር ሕማም ዘለዎም ሰባት ብርክት ዝበለ መድሃኒት እዮም ዝወስዱ መድሃኒትኩም ጠጠው ዘይምባል ብዙሓደ ናይ 3 ወርሒ ዝኸውን ሳፕላይ ንሓኪምኩም ደዊልኩም ኦርደር ግበረልና ክትብሉ ኣለኩም ንሳኹም ክትሕዙ ኣለኩም እቲ ግዝያዊ ዴይሊ መነባብሩና ኩሉ ተገለባቢጡ ዘሎ ሕጂ ብዙሕ ሰብ እንታይ ይገብር ረሲዐዮ እንደ ኢንሱሊን ከይወሰድኩሎም መዓንቲ ትማሉን ኣይወሰድኩን ሽዑቲ ሽኮርካ 300 400 ክድይብ ከሎ ናበይካ ክትከይድ ንኢመርጀንሲ ሩም በዚ ግዜ እዚ ካብ ኢመርጀንሲ ሩም ክትሃድን ኢኻ ዘለካ ክትቀርብ ከማን ይብልካን ኣለሳ ፀደካ ዘይ ሓሚምካ ስለዚ ክትከላኸሎ ባዕልካ ትኽእል ነገር እንተኮይኑ መድሃኒትካ ኦን ዴይሊ ቤዚስ ምውሳድ እዩ ዘድሊ ወላ ወሲዶም ከማን ሕጂ ሓደ ግዜ ይድውሉ ይነግሩ መድሃኒተይ ፅቡቅ ወስዶ ኣለኹ ግን ብጣዕሚ ስትረስ ኮይነ ስለ ዘለኹ ብላድ ፕሬሸር ሰማይ ከይዱ ይብሉካ ብቴሌፎን ደዊልካ ትነግሮም ከምዚ ጌርኩም ኣጃስት ግበርዎ ፈውስኩም ትብሎም እዚ ዘሎ እዩ ግን እቲ ክንገብሮ ዝግባአና ነገር ክንገብሮ ኣለና እቲ መድሃኒትና ከነቋርጾ የብልናን ብፍጹም እዚ ኣነ ክብል ዝኽእል ሕሙም እቲ ሕዱር ሕማም ዘለዎ ሰብ ብጣዕሚ ይጥቃዕ እዩ ሕጂኻ ከምቲ ሕጂ ዶክተር ሃና ዝበለቶ ኣብ ንኣሽቱ ብጣዕሚ ከዓ ይርአ ኣሎ ስለዚ ኣነ ንእሽተይ እሞ ብዙሕ ኣይሕዘንኒ ከምዞም ኣብ ፍሎሪዳ ቢች እንዳኸዱ ርኢኹሞም ኢኹም እንታይ ከም ዝገበሩ እዚ ብጣዕሚ ዓብዪ ጌጋ እዩ ትማሊ ዝወፀ ካብ CDC ዘርኢ እንታይ እዩ ካብ 20 ክሳብ 55 ዓመት ዘለው ሰብ ናይ በዚ ሕማም ናይ ሙማት ዘለዎም ዕድል 1 ክሳብ 1.5% እዩ ቀሊል ኣይኮነን ስለዚ ኩልና ክንጥንቀቕ ኣለና ቴንክ ዩ እዚ ትዝበልክዮ ካብ 10 ክሳብ 55 ብፍላይ ኣብ ብዝያዳ ከዓ ኣብ ዓጥልያ ንርአ ኣሎ ሕጂ ኣብቶም ዓበይቲ ጥራሕ ዘይኮነ ብብዝሒ መንእሰያት ኣብዛ ዕድመ ዘለው ይጥቅዑ ኣለዉ ቀልጢፎም ከዓ ይሞቱ ኣለዉ ሓደ ካብቶም ሕሙማት ናትኪ መጀመርታ ወዲ 53 ዓመት ሃይድሮክሲ ክሎሮኪን ናይ ማላርያ መድሃኒት ነዊሕ ዓመታት ዝተገብረ ብኡታት ንሱ እንታይ ዝባል እሱ ወስድ ኣሎ ኢልከ ሕጂ ኣብ እዚ ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ከም ዝበለ ጽቡቅ ይሰርሕ እሞ ኣብ ዕዳጋ ወሪዱሎ ገለይሉ ቁርብ ጌጋ ሓበሬታ ሂቡ ነይሩ መጽናዕቲ ከም ዘሎ መጽናዕቲ ይግበረሉ ከም ዘሎ ፍሉጥ እዩ ሕጂ ኣንደር ኢንቨስቲጌሽን ከሎ ዲኹም ትህብዎም ዘለኹም ሕጂ ኣብዚኣ ብጣዕሚ ክንጥንቀቕ ዘለና እንታይ እዩ ንኻልእ ቫይረስ ሰሪሑ ነይሩ ወይ ንክሰርሕ ሓጊዙ ነይሩ እሞ
ነዚ ቫይረስ እዚ ከዓኒ ክሰርሕ ይኽእል ኢልካ እቲ ዓይነት ኮንክሉዥን ትራንስሌት ምግባር ኣጸቢቑ 100% ትክክል ኣይኮነን ግን ኣብ በዓል ቻይና ሓደ ኣውፅኦም ነይሮም ሓደ ዳታ ግን እቶም ገና ሓዲስ ብዙሕ ህሙማት ዝወከለ ሪሰርች ይግበር ኣሎ ግን ናቱ ውፅኢት ገና ይመፀን ዘሎ እዚ እንታይ እዩ ኣኔክዶታል ዝበሃሉ ሓበሬታ ጥራሕ ዘለና ሳይንቲፊክ ዘይኮነ ሓበሬታ ብዙሕ መረጋገፂ ዘይተገበሮ እዩ ግን ኣብዞም ሰባት እዚኣቶም ሂብናዮም ነርና እሞ ፖሲብል ሰርሕ ክኸውን ይኽእል ኢልካ ብምሕሳብ እዩ እምበር 100% recommended ኣይኮነን so president ዝበሎ እንታይ እዩ the force is game changer ኢሉ we don't know ንፈልጦ ነገር የብልናን ግን ቃልካ ክፀበካ ከሎ ጣዕም ክሓምም ከሎ ሰብ እስኪ ክትፍትኖ ኢልካ ትፍትነሉ ምክንያቱ እዚ ፈውስ እዚ ሓድሽ ኣይኮነን ንማላርያ ንነዊሕ ዓመታት ተጠቀምናሉ እዩ so እቲ ናቱ ቶክሲሲቲ ንፈልጦ ኢና እቲ ናቱ ሳይድ ኢፌክት ንፈልጦ ኢና ግን ነዚ ሕሙም እዚ 100% ሰሪሕለ ኢሞስ ስለዝሃብኩ ይድሒኑ ንምባልካ ብጣዕሚ የፀግም እዩ ገሊኦም ሰባት ይድውሉ ሕጂ እሞ እዚ ፈውስ እዚ መከላኸሊ ክጠቕመሉ ክእል ኦርደር ክገብሩ ለይ ክትእዝዙ ለይ ትኽእሉ ዲኹም ይብሉ ኖ ገና ሪኮመንድድ ኣይኮነን ገና ንፈልጦ ነገር የብልናን ሶ ብሳይንቲፊክ ኤቪደንስ ዝተደገፈ ዓይነት ኣይኮነን እቲ ዳታ ዘለና ሕጂ ገር መጽናዕትታት ግን ይግበራሉ አቤት መጽናዕትታት ይግበራሉ yes ይግበራሉ አራይ ጽቡቅ ወስኽ በለ ዘለኹ እንታይ እዩ ሓደ እቲ በዝእዋን እዚ እንድዒ ኣብ ካልእ ስቴት ከመይ ከም ዝኾነ በዓል ማሳቹሴትስ እቲ ናይ ሜዲኬር ወይ ድማ ሜዲኬድ ካብ ኩሉ ኣፍቂዱ እዩ ቴሌፎኒክ ቪዚት ዝበሃል እንታይ ማለት እዩ ክንዲ እቲ ሕሙም ከይዱ ንዶክተር ዝርኢ በተወሰነሉ ሰዓት ብቴሌፎን ዲዩ ወላ ብቪዲዮ ኮንፈረንስ ጌርካ ክትርአን ሕማምካን ክትገልጽ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ማሳቹሴትስ ናይ ሜዲኬድ እንታይ ኣፍቂዶም ክንዲ ናይ 30 መዓልቲ ናይ 9 መዓልቲ ብዝኾነ ፈውሲ ወላ ናይ ደም ብዝሕጂ ወላ ናይ ሽኮርዲ ወላ ናይ ገለ ከም ዝግበር እዚ ከዓ እንታይ ደኣሉ እቲ በብሰሙን በብወርሒ እንዳሃድካ ናብ ፋርማሲ ክንዲ ተኣሽሙ ተምጾ ነቲ ሪስክ ንምቕናስ ማለት እዩ ምዃን ከማን እቲ 9 መዓልቲ ፈውሲ ኣብ ገዛ ድሊቨር ከም ዝገብሩ ሲስተማት ኣይግበራሉ ማለት እዩ ሕጂሲ ከከም ሆስፒታላት ሕተቱ ተምሓኻየም እንድሕራሉ ነግርኩም እዮም ቴሌፎኒክ ቪዚት ማለት እንድሕር ደኣ ናይ ጥዕና ጉድለት ኣልዩ ናይ ግድን ሽኮር ትደም ብዝሕጥሙ ኣይነበረን ቅድሚ ሕጂ ገና ይዕርየሉ እዩ ዘሎ ተሓኪም ሰቁታት እንድሕራሉ ባዕሎም ቶም ሓኻየም ክድውሉልቲኦም ግን ባዕላትኩም ድማ ፕሮአክቲቭ ኮንኩም ሕክምናይ ከመይ እዩ ተፈውሰይ ከመይ ኢልካ ከዓ ምጥያቅ ዘሎ ደውልኩም እዚ ለኩም ድዩ ናይ 9 መዓልታት እውን ትኽእሉ ዲኹም ኢልካ ከዓ ምዝራብ ናይ ግድን ኣገዳሲ እዩ ስለዚ እቲ ናይ ዘለኹም ኣብ ዩናይትድ ስቴትስ ንሕኮን ዘለኹም ስቴት እንታይ እቲ ናይ ሜዲኬድ እንታይ እስሙ ውሳኔ መጽ ዘሎ ግን ከም ዝመስለኒ ሜዲኬር ኣፍቅድዎ ስለ ዘሎ ኣብ ኩሉ ዘሎ መስለኒ ስለዚ ከምኡ ገርኩም ናይ 9 መዓልቲ ዝኾነ ፈውሲ ዋላ ናይ ቃንዛሊ ናይ ዝኾነ ብሕልፊ ከዓ ናይ ድራግ ሕማ ናይ ድራግ ከምዚ ናይ ሄሮዊን ገለመለ ዘለዎም እንታይ እሺ ሞልፍ ዘለዎም ዋላ ንዓቶም ናይ 9 መዓልቲ ዝውሃብ ዘሎ እዚ ከዓ እንታይ ደኣሉ ነቲ ሕማም ጠጠው ነዚ ተላቢብ ዘሎ ሕማም ጠጠው መበል ማለት እዩ እቲ ካልኣይ in terms of medication ክንብል ከለና እዚ ፈውሲ ዝበሃል ዘሎ ከምዚ በዓል ሃይድሮክሲክሎሮኪን ዝበሃል ዘሎ ኣብ ቻይና እቲ ሃይድሮክሲክሎሮኪን ክወስዱ ከለዉ ካልእ እርበል ዳንካቶም ናይ ቻይና ሜዲኬሽን ኣይውስኹልና ዝኾን ዝገብሩ ነይሮም ስለዚ ጽፉፍ ከም ሓፍና ዘቶ ከም ጽፉፍ ሪሰርች የለን እዚ እቲ ኣሰራርት እንታይ ደኣሉ ኣብ ናይ ማሌርያ እዚ ክሎሮኪን ኣትኸሎ ነቲ ማሌርያ ነቲ ባክተርያ ኣብ ማይ ዝዝሕሉ ኣብቲ ነቲ ናይ ባክተርያ ይሓብጥ እሞ እንታይ እስሙ ይቀትሎ ማለት እዩ እቲ ደሴም ኣብቲ ቫይረስ ኣትኹም ዝገብር ዝበሃል እንታይ እስሙ እምነት ኣሎ ልክዕ ከም ሕክምና ገይሮም ትስዎም ዝበሃሉ ሂደትዮም ዩኒቨርሲቲ ኦፍ ነብራስካ ሕጂ ቅድሚ ሕጂ ናይ ኢቦላ ሰንተር ነይሩ ሕጂ እውን ናይ ኮቪድ 19 ኮይኑሎ ኣብ ቁርብ ግዜ ውሽጢ ራንደማይዝ ትራያል ጀሚሮም ኣለዎ ማለት ፍርቁ ሰብ ፈውሲ ሂብዎን ፍርቁ ሰብ ኣይሂብዎን እዮም ኣይና እዩ ዝሓሸ ዝወፀ ማለት እዩ እዚ ራንደማይዝ ማለት እሱ ጽቡቕ ሳይንቲፊክ ጋይደንስ ክህበና ይኽእል ማለት እዚ ሰሪሒ እዚ ኣይሰርሕን ኢሉ ክህበና ይኽእል ካልኣይ ድማ ክልተ ፈውስታት ኣለዋ
ناي أنتي فيرال كلتين كأنا إيبولا فيروس النرن جن بدو حيسرحن حجي رجلت زي بحال فوصلو ناي إيبولا فتنوبو حجي زي University of Nebraska actually double blind بسرعة تقبروا له next week انتاي كم يسرح الفوز كن فلت الناس الذي كله بخصوص إذا قرأت فون زلوا بنتي كم زينا هنا president زلوا أكلتا طبق شأسمي زي كون تسفى مهابن the ناقر information مهابن جيجا خنير دعني جن ولا حنتي إزي يوز بهالفوسية لأن إتها فوسن تايد ألا social distancing مكل خال بس هراي طبق حنت عطلات كاب كيدان داير كاب هاريسبورغ لزمت مزا نبلا زلنا فتح حازت يا زعبا مدهانيت زعبا مدهانيتات قالت راح زي كونه بزياده خاب زعبا ناي كتابه مطنعتات زغبر زلو ناي فاكسين تجيب زعبو سي قرب دو انتاي زبال انتاي اتا فلاي تحت انت دكتور شويت ناي سامبو حمام زلوم بيتسب اب حبرتسبنا قال انت اليوم سي موقع نابزنا فاكسين زساتفلو منقد انت الاترخيوسي انتاي صعبين علوم معناته بتنسمعوسي حموم استنفاس قال حصرات قال جمرهم كله بقى ابوي ابتسامبو يوتي انفلتريشن زلو مس انتاي ريتلوكي كسحجي اب نحنا هوسبيتال اب ريسيرش تنايم اب ويك اب ترايل ده تنايم سبات يلون فاكسين كاني كسرح تجميرو دايزلون بري كان صعد وصفي اتليست حدا عمت كدليو سو اب كاليفورنيا سي اتليست زلخو انا هوسبيتالات ترايل تنايم سبات يلون تحتهم الترايل نايت ترايل مش هو يا دكتور هنا كلينيكال ترايل قال ملك جينا بخبابيكم تجميروا ذلو ولا جينا أنا ترايل تازلخو اب University of Nebraska طبق ترايل كم تخيزلو فات اللهم هنياتو في بزحات حلمات أوتي بخل زلو بحلتي كابزم تيناي كروز لاين بتاعش حيمون زلو حمات أوتي زلو بحسر زلو ما أقبرو له أبكال بوتاقنا رانا يلن تازلا بزح زغبر زلو دنت ناي تيستينج باكيج نطرا زلو اب ماساجوستس بزوان alright so دكتور شويت دكتور هنا 8 كميتي نايزوم بز كورونا فيروس اللي تتابعهم زاتو بزمت معتات ناي تشاينا استغبره 8 كميتي خدحنو خلو تي 10 كميتي جن اب حما خناتات هاليو ببزح خا مويتوني موتن الله اتم 8 كميتي اتم حاويوم يلوم زوتو كالاي غزي نخطقعو انتاي ادلالو انتاي بزعبا زرست انتاي تولنا بزعبا ري انفكشن الدكتور هانا دو جمري اوكي سو من كاب تشاينا زمتنا ولا حنت ነገር የለን محابيرታ خمسه انا ዝርድአኒ ናይ ري انفكشن حدش كيس يلون ጥራይ ዝብሉ ካብቶም ሳቶም ሕማማት ዘለዎም ተዘይመጽዩ ኣብዚ ገና ስለዘለና ናይ ري انفكشن ሬት እንደምታይ ከም ዝኾነ ብዙሕ ዝረኣኸው ነገር የለን اب حدا حبريتات انتاي بلو ري انفكشن ريت እንደገና ተመልካ ኢንፌክትድ ናይ ሙኻን ብዙ ሓይል ፈልጦይና ብሉ ግን እንታይ ብሉ እዚ ሁሉ ሰብ ኳራንቲ ጌርና ዘለና አይዞሌት ጌርና ዘለና በበይንኩም ኩኑ ገዛኩም ተዓጸውልና ዘለና ንስተዓጸው ደሓር ኩሉ ሰብ ክኸይድ ለና ኖርማል ናብሩኽ ጅምር ምስ ጀመረ ሽዑሲ ካልኣይ ዌቭ ክመጸና ዲዩ ዝበሃል ዓይነት ኮንሰርን ኣሎ ሶ ንዕኡ ግን ሲ በሕበዝ እዋን እዚ ክትፈልጡ ኣይትኽእልን ኢኻ መልሱ ሓንቲ ነገር ክውስኽ ዶክተር መንግስት ሕጂ ኣብ ካሊፎርኒያ ናይ ካልኦት ስቴት ርግፀኛ ኣይኮንኩን ኣብ ካሊፎርኒያ ረስኒ ሒዙካ ሰዓል ሒዙካ ወይ ከዓኒ ምትንፋስ ኣቢካ ኮሮና ቫይረስ ክኸውን ይኽእል ኢሉ ናብ ኢመርጀንሲ ሩም ክኸይድ ከሎ ኢንፍሉዌንዛ ኤ ኢንፍሉዌንዛ ቢ ቼክ ይግበር ሶ ፖዚቲቭ ተኾይኑ ንኢንፍሉዌንዛ እንካበል ዝወሰድ ሞ ገዛኻ ሄድካ አይዞሌትድ ኩን ይበሃል ግን ሓደ ሓበሬታት ዝመፁ ዘለዉ እንታይ እዩ ኢንፍሉዌንዛን ኮቪድ-19 ቫይረስስ ብሓንሳእ ክህሉ ይኽእሉ እዮም ኮኤግዚስት ክገብሩ ይኽእሉ እዮም ኣብ 2% ናይቶም ሕሙማት ከምኡ ረኺቦም ኣለዉ
ስለዚህ ናተይ ኢንፍሉዌንዛ ጥራሒዱና ሓክመይ ሞኒ ድሓኔ ዘይ ምባል በቃ መብዛሕቱ በቲ ምልክት ምኻድ ሕጂ ራይት ኤንድ ሌፍት ኣይግበርን እዩ ቴስት ዘሎ ከም በዓል ሳውዝ ኮርያ ኣብዚ ብዙሕ ሕፅበት ኣሎ ናይ ቴስቲንግ ግን ብኮመን ሰንስ ከምኻድ እስዕል ኣለኹ ቁሩብ ረስ ንጀሚሩ ንሎ ካብ ሓወይ ካብ ሓፍተይ ካብ ኣቦይ ካብ ኣደይ ፍልይ ኢለ ኣብ ሓንቲ ሩም ክነብር ክፀንሕ ምባል ብጣዕሚ እዚኣ በቃ እታ ፎሲ እታ ቫክሲን ትበሃል እዚኣ በቃ ካብ ሰብ ኣይዞሌትድ ኮይንካ ምፅናሕ ክሳዕ ትሓዊ alright دكتور ما أبزي أكو سخال جلي كم دكتور بلته مس إنفلونزا كال secondary infections بحالله bacterial infection مالتي لجلسب نمونيا يحصل بكتيريا زي حالة عامتات رئينا بزحسب أبناء أشتي بحلتي ناي تأشمو مبدأ تخمز تأشمو بلت لذي ولا إنفلونزا وسيلكا ناي حموسة مع الفيديو جلين تأشمو بلت كامبر إتي زلو حمام عند حد زبرت كوينو كابت مجمرة زجير عند حد كوينو ولا كورونا يكون ولا جل يكون إتي قالو underlining healthy ناي سام بحمام زلو سبعة وتعد مزلو إذا كمان كنا ولا بنا أشتونيو تولو لنا حكمنا كيدا لنا مخنياتو إتي وانا ناي أنكي ناي إنفلونزا خمسة عيبلنا مخنياتو كال أي نمونيا ناي بكتيريا نمونيا ويجله ده شيء فترة فرزاتو بتعمل سيريس نسون فلذي كان دكتور شويت زبالته ولا فوسن وسدن بري ولا كوارنتين غيرنا نفسنا جن كنكتاتلو لنا ولا تمبريتشرنا ndaወሰድና ዲና እትም ትንፋሰይ ከመይ እዩ ጽቡቕ ላይ ሰማዓን ሎ ኣይሰማዓን እዩ ክንከታተል ለና ምክንያቱ ብዙሓት አለው ምልእሳት ከማን ተጎድኡ በትናይ ኢንፍሉዌንዛ ተወሰው ሂቦንሲ ገዛ ከምሰው ወደ few days አቆሉዕና አሽውን ሪኢናዮ ለና ኦኬ እዚ ኣነ ከተሓስብ ደሊ alright ጽቡቕ ሓንቲ ሕቶላትና መጽያ ዘላ ካብ ኣሉላ ሰለስተ ሕቶ ይሓቲቱ ግን ነተን ክልተ ተመሊሰኔን እታ ሓንቲ ብዛዕባ እዚ ክሎሮኪን ናይ ማላርያ መድሃኒት ኮይኑስ ከመይ እዩ ገለ ዝብል እሳ ጽቡቕ ጌር ክንመልስ ክናል ኣለኽን እታ ካልአይቲ ከዓ ብዛዕባ እቲ ናይ social distance or physical distance ዝበሃል ምትሕልላፍ እንታን ምትሕልላፍ ነቲ ቫይረስ ንኽጎድል ማለት እዩ እሞ በዚ ሕጂ ሓድሽ ተሰሚዕዎ ዘሎ ኣብ ሃዋህሲ ኣብ ደገን 3 ሰዓት ገለ ይሰርፍ ዝበሃል እሞ ንዕኡ ንምክልኻል ብጀካቲ ወፂዎ ዘሎ ገገዛኻ ኸፈል ኣይተቀራረብሲ ካልእ ክንገብሮ ንኽእል ነገራት ኣሎ ድዩ ኣብ ከባቢና ኣይትክ እዚኣውን ተመሊሰ ያመስለኒ ግን ተወሳኺ ገለ እንተዳለክን ትዝሎ ዘለኹ እታ ሶሻል ዲስታንስ ማለት ወጥቂኻ ኢድካ ገለ ኸለ ኣይሸንከፍ ኮንታሚኔት ኣይትግበር እዚኣ ኣታ ዘላ ካልእ ወላ ሓንቲ ዝግበር ነገር of course እንታይ ዝብሉ stress reduction stress ገለ ዓቕሊ ጽበት ገለ ክነጉድል ኣለና ተመጣኒ ምግቢ healthy ምግቢ ዝኾነ ክበላልና ጥዕናና ክሕሉ ኣለና እዚ ተወሳኺ እዩ ነቲ part social distancing ማለት ጥዑይ ነብቲ እንድሕራልና ፊዚካሊ ጥዑያት እንድሕር ኮይና እዚ ከዓ እንታይ ተወሳኺ እንታይ ስምዩ ጠቕሚኡ ነቲ ህልጦሮ እንድሕማም አይዞሌሽን በቃ ዋና ነገር አይዞሌት ምግባር ይገን ሕድ ሰብ ኣብ ገዛ ውሽጢ ዘለኻ ሲበበይንኻ ሩም ተቐመጥ ክትብሎ ብጣዕሚ ኣሸጋሪ እዩ ብተኻልና መጠን ተንፈልጠን ናይ ምክልኻል መንገዲ ዘለዋ ክንጥቀመለን እዩ ዘለና እቲ ዓቢ ዘፍርሕ ነገር እንታይ እዩ ዘፍርሕ እኳ ዲኮን እቲ ኮንሰርን ዝገብረና እንታይ እዩ እቲ ሰብ እንተ ከይተጠንቀቓ ኮይኑ እቲ ናይ ኮሮና ቫይረስ ኢንፌክሽን እንዳበዝሐ ተኸይዱ ካብቶም ኢንፌክትድ ዝኾኑ ሰባት 20% ኣብ ሆስፒታል ኣትዮም ኮምፕሌክስ ዝኾነ ናይ ሕክምና ኣገልግሎት ዘድልዮም እንተኮይኑ እኹል የብልናን ሕጂ ንሕና ኣብ ሆስፒታልና ሓደ 7 ዝኾውን ቬንቲሌተር ኣለና 200 ሰብ ቬንቲሌተር ወይ ናይ መተንፈሲ መሽን ዘድልዮ ተመጪሲ እንታይ ኢኻ ክትገብሮ እዩ ዘሎ ትዘረባ ስለዚህ እቲ ባዕልኻ ትወስዶ ቀሊል ዝኾነ ናይ መከላኸሊ መንገድታት ከም ኢልካ ምሕጻብ ከም ተራሓ ካጠጠሙ ባልቲ ካብኡ ንላዕሊ ክትገብሮ ትኽእል ብዙሕ የለን alright ጽቡቕ እዝራ ሙሳ ካብ ታምፓ ፍሎሪዳ እንታይ ትብል ደቂ ኩባ ዶክተርስ ሓኻይም ናብ ዓዲ ጥልያን ንኽሕግዙ ኢሎም ከይዶም ኣለዉ
جيس مدهاني حيزوم بفلاي كأم مدهاني ترخيبه ملولو نزل حمام زبها للمو هاي حقنا تعلو well انت السوشيال ميديا نوع الكوينا بزح نقدر كنسمعنا قاليو ونكو على شغلتن جنجبلن يدحني وندبل بزح ارتيكلز الله قال بستقع علينا متأم بالساينساوي evidence استدقفن متنعت تغيرو إذا فوسزي يدحني كبحال كله كل سب كرخبو يتفوستي أبزيج زيجن إذا أتبهال فوسية بالله كورونا فيروس infection إذا أتبهال فوسي جانا عيتنا خدم جلو أمو عيت زنقو هم تي ننفخ إنفورم مخان تطبق نديو معلت بحث لاي لوكال أكابي خمسة زينا مسمع انتاي قبرا علم علم حافشاو زينا مسمع تطبق نديو ግን ብዙሕ ኦብሰስ ተኾይና ዝገደለ ኢና ኣብ ጭንቀትና ኣትዩ እቲ ዘለና ደም ብዝሒ ዝገደደ ይገድድ ሕማም ሽኮርና ይልዕል ስለዚ ኣብ ብዙሕ ጣጣ ኢና ንኣትዩ ብዙሕ ኦብሰስ ደይ ምዃን ኣብ ሶሻል ሚድያ ዘሎ ኢንፎርሜሽንስ እንደገና ኸዓኒ ቴንክ ዩ ቱ ዶክተር መንግስት ከምዚ ዓይነት ፕላትፎርም ፈጢሩሎ ብዙሓት ሰባት እንዳመፁ እንታይ ዓይነት ኤቪደንስ ኣሎ ኢሎም ክነግሩኻ ከለዉ እንዳሰማዕካ ምኽትታል ማለት እዩ ክንስንብድ ብዙሕ የብልናን ክንዝንግዕ የብልናን ግን ብዙሕ ክንሳነበስካ የብልናን ኣራይ ዝመፅ ዘሎ ብሕልፊ ኣብዚ ሰሜን ኣሜሪካ ንዝመፅ ዘሎ 4 ሰሙናት ኣብ ገዛኹም ኮፈሉ ዝብሉና ዘለዉ ሲ እቲ ግዜ ሙቐት ክመፅእ እሞ እቲ ሙቐት ነቲ ለበዳን ዑሲ ከድሕኖ እዩ ይበሃል እሞስ ከመይ ማለት እዩ إذا حجي لك أخذ الدكتور شويت زبالته عند حد على السوشيال ميديا أنا وعلت خوينا صارت أمنينا بس وأنا ولا حنتي ناي temperature ملوات ليو ناي جلدي ولا حنتي تأشمو تدرس تراجع أنا جريان تي زبهاز اللو بنزر بعث سمون زبهاز لون تايو حجي بحلف أب أمريكا درجة 3 سمون بدي حلف نازل أنا أب كم نايت أيان خم بس إحنا أو درجة خم بس إحنا اللي إذا منزل له هذي بحلفي قالوا دي mathematical modeling بحاله لو مال السائل بالmathematics هذي إذا حمان بس خلنو بس بدي هنا تخلنو كم يجروا أبنتاي كبت خلنتاي في كل بديو إلهم قالوا نلسرهم هذي بلا وعلى ستانفورد ولا بعد هارفارد ناي public health department ديوم زم public health institute ديوم نتي ناي mathematical modeling نايزي ناي epidemics نايزي ناي pandemic نتي لو كريو خلو بحلفي اب امريكا at least سراب 500 شيخ هون سب كل كمي بزي إلهم يمزأمنو إذي تأشمو forecast تقبروك إذا تنبي زلو قالو مخنياتي تيست زي نقبر زلنا يعني من تاينا حجي 10 شحبات إحنا زلنا مخنياتي تيست خقبر تجميرو بينزلو زلو إذا نجرزي ولا اب جانوري نارو حالي سبات كم فلو عينت انت ملكت زلومو فلو تجركا زي بلوم ناطع جن عمي يحمو اجي اساسي او وش اخواني اتر فريق اني حيو انت هيدا قالو بتي ناي عبد منجستي كانت راسو اكسبت مقبارنا حمام بناي بوليتيكال تعطيهم بقاله يكون اتهزبي تدناجتو اتناي سرعات ناي تعنا تدناجرو سرحنا كيف سرحنا سقاف حجي انت عشان متأني هنا ازي مات يزلو سلازي ازي بزمات يزلو سي زقالة لخبز احي امو نازي لهم يوم نازي اب كاليفورنيا سب كيوتي لهم زقابو زلو the only way نازي ناقز اتوكنا بلو نخل social distancing لهم سلازا امنيهم alright صبو دكتور هانا دكتور شويت سلازي تحتو تعملسي بزعبا مقوت ኣብ ዓዲ መቆት ተሊኻ ወይ ከዓ መቆት ተዳመጪሲ ነዚ ለበዳዚክ ከድሕኖ እዩ ዘሎሞ ኖኖ ኣይኮነን ምክንያቱ ኮሙንተ ዝኸውን ነይሩ ኣብ ዝተፈላለየ ቦታታት ናይ ኣፍሪቃ ናይ ሚድል ኢስት ወይ ከዓ ኣብዚ ሳውዝ ኢስት ኤዥያ ኣይ ምስተራይን ኣብ ሳውዝ ኢስት ኤዥያ ሕጂ ኣብ መቆት ኣብ ዘለዎ ቦታታት ብብዝሒ እውን ተራእዩን ይረአን ኣሎ ሓንቲ ሕቶ ብሕጂ ዝመጻትና ካንተ ያላ ኣብ እዚ ካብ ገዛኹም ኣይትውፁ ዝበሃል ዘሎ መምርሕሲ ካብ ገዛ ጥሓይ ትውፁ ማለት ድዩ ወይን ከኣስ ኣብቲ ከባቢና ድሓን ብብዝሒ ሰብ እንተደኣ ዘየሎስ ብእግርና ዶ ክንዛወር ንኽእል ኢና
شدشت فيت سبكي قربنا كنزاور دو نخلينا حجتي ريكومنديشن زلون تزبل كاين دي ديستانس بمينيمم 3 متر حجي as far as قانت تاع زيكون كاغزي اكسرسايز قبري في قدر كاي حجاب كاليفورنيا وقت قبل تخيليخا كتقولي تخيليخا تجاو تخاتدليخا مستر كيد كلخا ديستانس خاليخا كيدال لكاي ግን ሕጂ መንገዲ ፍሪዮ ብዙሕ ከማን ሰብ ኣነ ሕጂ ማን ድራይቭ ገበር ከለኹ ወል ሓደ ጥርዝ ብል ሰብ ከማን ኣይነበረን ምክንያቱ ሰብ ሕጂ ኣዌር ሆውን ኣሎ እዛ ነገር እዚኣ ሓቂ እምበኣርያ ኣብ ገዛና ክንፀንሕ ኣለና ኣንለስ ኣብ ቫይታል ዝኾኑ ስራሓት ሰባት ተዘይኮይኖም ብዙሕ ኣይወፅን ይሰብ ግን ኣብቲ ከባቢኻ ኣብቲ ባክያርድኻ ድዩ ኣብቲ ፍሮንትያርድኻ ድዩ ወይ ኣብቲ ናትካ ሬዚደንሻል ኤርያ ኸድካ ክትጎይ ገለ ሕጂ ግን ኣብ ኤረሶል ተተባሂሉ ከዓ ሽግር እዩ ምሽ so بستقعدنا متأنا في باكياردنا عند فرون ياردنا تتعنفع زبالة مثلنا أنا لك كاب كل زلو أب صدرها هالليها صدرات أنيخا أب جزا كل خات تعاطيخات أنيخا حديخا وتيو أنت رأت لخيفو نخل غايز لك مكا زي صعبي ينزلوي أتين وسدو سقومتي والثاني أبناتنا والكسبنا خمسبنا متن راح زي كونس نفس بنو صدرابيتنا كمان زلكم نجاري حنت حتى كاب هنا عبد الرحمن كاب انهايم انتايت بلا بزعباز ماسك زي N95 زبلو ماسك سي انتايوتي تقوم لوديو انتاير ايتولكم تجبرنا خمي انتاير ايتولكم قدامي ነገር ዶክተር ሃናኤ እንታይ እዚ ማስክ ቀዳማይ ነገር ጸገማሎ ብዛዕዲ ብሕልፊ سبلاي يلن عشان كواي ኣብ ሕክምና ዘየሎ ሰብ ኣብ ሕክምና ዘለና ከማን ማስክ ወላ እዚ personal protection equipment ዝበሃል መከላኸሊ ጋውን ዲዩ ወላ ግሎቭዝ ዲዩ ገለሲ ጓንቲ ሕፅረት አሎ በሙሉ ሀገር ከይኮነ ሙሉ ዓለም ሕፅረት አሎ ካልኣይ ንማንም ወልቀሰብ ዝኾነ ወልቀሰብ ከሓውንት ከለኹምሲ ግበሩ ኣይንብልና ማስክ ምክንያቱ ማስክ እንድሕዳ ብሕልፊ ሰርጂካል ማስክ እንድሕር ገርካ التنفاس انت اشنو دقاسي يرهقكاي كتسحت دلي كي فتكاسي دقاسا تنكفيها الريسك انت اشنو اي تحازو دقكم عينكم اي تحازو فجاه ما يتحازو بهالتي نعوتي تقلطبو اي مالتي سلازي نحنا ما تقدركم كيلو لنا ايني انت اشنو اي بلينا ريكومند اي نقبرنينا تي N95 بهذا اللوخه مول نزي ايروسلايز زخونه خمس بعد CBD خمس بعد ميثيو معو نزي نتعنا بسرت سبات خيل بدو يدبروا ወይ ድማ አንድ ተحوم አሎ ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ እንድሕር ዝኸይድ ኮይኑ ዝገብረሉ ምክንያቱ እቲ ምትንፋስ ናብ ዝኾነ ወጣ ከይወጽሞ ከይነቲ ቦታ ከይልክሞ ማለት ነው ግን በዚ እዋን እዚ average person ዝኾነ ሰብ ንውልቀ ሰብቲ ወላ N95 ወላ ኖርማል ሰርጂካል ማስክ ዝገብሩልና ሬኮመንድ ያደርጉልና ዶክተር ሰዊታ አትሊዮ ነገር አለች no ከም ዝዝበልክዮ ወላ ሕጽረት ናይ ማስኩን እንተ ዘይ ሃለወ ወላ ሓንቲ ፕሩቭ የለን ማስክ ስለዝገበርካ እቲ ቫይረስ ኣይኣቱኒ ማለት ኣይኮነ መጀመሪያ ነገር ኣብ ሕክምናታት ቦታ ኮማን ትገብሮ ማስክ ብስርዓት ተዓቂንካ ኢሊካ ኣለዎ የብሉን ተባሂሉ بسرعة فيد كم زجبر تجاري so the regular mask سي كلا خلني أي كلا خلني in short أب حكمنا بوتات كمان أب حدا بوتات توم ناي حكمنا سرحتني هاد كيترفو كمان حصرت له ماسك مقبار من معينة منقد بسيك أغمنا أي كيدني زتا باي كونن نتوم اب ناي حكمنا مويا زلوم نساتهم نتي نسرح لهم زغبروي الراي حنتي حتى بأونلاين متأثرنا الله بدحريو مايكروفون كن كوفتينا مو حتى تأكله نجمرينا زي كاب جيرمان هو ناي اب جيرمان ولا كوا زو حدا لك نام قطريتات نستطيع حدا يكون مسناي سمين امريكان بر اب سمين امريكا ببز حسب مويتهم لمثالي اب 10 زخونه كيزات زلو اب سمين امريكا 380 مويتهم اب جرمن جن كاب 10 كلتنشح طبعا 5 طرح عارفهم موس انتاير يتلكم ابزي فليز بلا حزب سلا زخونه ديو تعينت تحقق ما ديو انتاير يتلكم
نعي تمثلن انت ازيا حدا حبريتات كم زلو ناي امريكا population comorbidity حضور حمامات دبحال بزح لنا بحلفي obesity رقدي تلك خاني حمام شكورا لك رقدي تلك خاني ناي دم بس حمام لك رقدي تلك ناي لبي حمام حزكا اب هاي ريسك هذا لك سلازسي اتي فيروس نبينو خوينو ديكونه ويكا اني فلي فوسي رخيبهم ديكونو سي اتي اباي تي نايتي سب personal history ويكا اتي medical history يوسنو مثلنا انا more than genetics so far كابن فلطو حضرتك هو ببزح مسرائي خاشو اي الرأي فليز بالي تعينت حمامات حضور حمامات زتصنحو من زي تصنحو من طرح زي كونس كنا تعينت التحقق مخا مبزحتو اب على الجرمنسي كوتاس اب ملو اوروبا تحكمنا انشورانس قاللو تهزبي افسمين امريكا جن بطعمي قرب اشغاري ناوتات اجينا بميكروفون كفتاينا ناب حتوتات نخنقبلينا فقاتكم انت داخينو بقدامنت حتوتات كابديتاتن كابحاتن نقبل اديتات يحوات حتوتات تلوكن راي ابوتات يحوات انت حتو خانت متيالا سبك سعل كلوسي اتس سعلوس قاع خندي رحقت خيدي خل زي كل سميترو رحق بحال بز مخنيات سبك سعل كلوسي تتفطاف قاع كل سميترو خيدي خيلو كل سميترو نا مريت ودقنا بز مخنيات كل سميترو ويد ما 6 feet distance قبرو بحال دلو دحر خندي نا مريت يودق ملسكيا نركع انتوي جنا جخاد جميع مخناتو كم حتى تمصاله كم زبلكوا كل سميترو كابتا بدي حركتا حدا سب عطشو كبل ويك اخسعل كلوسي اتي تفطاف سميترو زخون بس شو كاونا مريت ودق انت امنيو alright صبو ازي مايك قاعد خفت حتى خا كاب محاري زرع قابر فارماسيست كاب هولاند تايلي حتسالو بزعبا حضور حمامات زلوم ابالات حبرتسبناسي بزعبا زوسدو زلو مدهانيتن منالبات كحدش كوسدو زخولن بزعبا دراج انتراكشن هو او تاس تقولوا متحساسوي تتهوي صبو نيرو يبلالمو حسراب بيكي دكتور شويت يا صبو تحطو يا مخنياتو مبزحتو ناي ببهلنا انترينايو إذا فوس زسرح عندها بهالة دو سبات كله اليوم نحنا recommendation انتايو اتي حكيمكم زعزلكم مدهانيت بتخطاتيلكا بموساد كالوت ساعبينات كتقدروا تقوليكم مخنياتو حاجة سبتا يقبر كاب health store كيدوم ويكأني بناي Chinese traditional دخولنا مدهانيت يسرح بمبال توسيدهم اتي وصدوا زلو مستي حكيم دحابهم فوسي انت عينت interaction وسعبا كم زمت سلازي فلت بريسيرش تدقفه فوستات انت وصدوا خلو اتي بلاد بريشرهم كنترول تخوينو اتي شكركا كنترول تخوينو نسو راح قصلوا خمزه لومي حجي بهالفي اب كاليفورنيا انت يقبرالو اتي حموم ناي 6 ورحي واي ناي 3 ورحي مكتتال تلو مستحكمو نافتي حق كلينيك خيد يبلون حج انت يقبر بفيديو غيركا مستحكم كان ترخبكا بزعبه فوسخا ريفيو مقبار بزعبه زلكا ناي ولا كورونا فيروس صحدي كونتي نايتي كان حمامكا ديسكاس كبرن تفتحوني زلكا بتعمل خنطنقق علينا بحلفي حدود حمام زلنا مزحت مالتيبل مدهانيتات نوسد انت لنا كال نجار قدم موسادنا نتحكم تاختو نغرو لك مجمرا نجار فوربن ديكونا نجار دي موساد كال اي نجار كا ولا كتوسد انت دليخا for instance over the counter ناي سعال مدهانيت ناي راينوز مدهانيتات حج قاليو افدرين زلو ناي سعال مدهانيت علو بزح زين دنبح زلو سبات كنتو بوم زين دلي مدهانيتات علو
سونسو دويلكا محتاج مس حاكمكا مزرابي زواطاك حجي ابدي اقرب انا كوسخلا زلين تايدا الله طبق نيوتي دراج انتراكشن كبحال كلو بحلتي اب امريكا بتاع بفوسينا هي كم حقايم متن ازي مبزحتي فوسي وي بكلي ويبقى بتقلام تبدي ميتابولايز كوين وقع تاريخي يخيد هذا سبب واذا اقول خني دار خلو بحال اب كل واحد كلمه فوسي اب اغوراديو اب لاسين كل 5 ساعات وين ساعات تنح كاو سيتو نفسنا في انزيم نفس دلو موهادي نتي وانا فوسي سواريرو ابكال عينت اسمه غيرو وي بشنتي وي كعب قلقل بناي ليفر راي قلام كم زوص جبر فجي عندي حد انا يطلام تبص جمالينا وي حدا فوسي نتي قلم كبدي مسارحي انت زدونغيو خوينو مس حدا فوسي تجبر كله انتي وندي سامع عند حطوينو وي اقلقيتو يخيلولو أكل فوسعي الحنان يا ابنتنا ويكا كم زي كيد كابنتنا خم زي أرز جبرو توكسيك ليفل ويدما حما ليفل أنا ساعدين جنبنا سجبر نازي إتها في الإناء في دراج إنتراكشن كله أنت اسمه خلق لنا كاب كل كم زي دكتور سوي جبرته إذا بحلتي ناتشرال فوسات كم زي بعل هيلثي فود ده ما لازم لو إذا حد كله ناب نايك أدم بحال إذا جن إذا فوسات ولا زوم ناي أربع جلنا بلون متنعت يملن بالليفرجن خلوا أنت إذا جبرنا كل نتي اللي أنت بنتاي جبر ولا حنتي زيت أخته ويتأذي تمرمرة نجاري لن إذا هنا ناي فدرال دراج أدمنستريشن ولا حنتي زنعاتهم تحكمن تخيل إذا جبروا سمال لكم إلو تحكم نجار فزيلو كمنو عين فد ስለዚህ እዚህ ሁሉ ከነስተው አላለና እቲ ባህላዊ ሕክምና ኣብ ዝኾነ ሕብረተሰብ ዓብ ሰራ እንዲድፃወት እጂ እቲ ተቐንዲ መልእኽቲ ዘን ዶክተራትና ዝብልዎ ዘለዋ ንሱ እንዳኽበርካ ግን ምስ ሓኪምካ ብሕልፊ ሕዱር ሕማም ተዳህሊካ ዝተፈላለዩ መድሃኒታት ትወስድ ተዳ ኮንካሲ ምስ ሓኪምካ ተላዚብካ ተዘራሪብካ ግቦሮ ከምኡ እንተዘይኮይኑ ነንዕ ዝሕዙዝ መድሃኒታት እቲ ብሕክምና بحكم زوهابكان بعلاقات وسدون كجراجو تجراجو كحماق صعبين كم سالكاس لزخلسي اوتات نتنقاو يا تا عمل اختي جرم حران اوكي يمكن ادخل كنا بزاحته قداخي اذا حفتي جرم ناقنش بحال افتي ناي صدر حمام تباهيلو دكتور شو تجلسته ብዙሓቶ ኪራ ኣብዝናይ ሰናብ ሕማምን ኣብ ካደናይ በዓል ሽኮርያን ኣብ ከምዚ ዝያዳ ጥንቃቐ ክድልዮ ይኽእል እዩ ዝብል ስታይ ነይሩ ግን ኣብ HIV እንድሕር መፂና ከዓኒ ልክዕ ቫይራል ኮይኑ ንሱ ውን ኣድካምን ወይ ከዓ ሕዱር ሕማምን ስለዝኾነ ወላት መድሃኒት ውን ኣብ ቦትኡ ሃልዩ ምክትታል እንተዳሃልዩሲ ቁሩብ ጉስያ ቢላ ዝሓለፈታ ኮይኑ ተሰሚዕኒ እሞ ነዚኣ ትምልሰለይ حجي كمتي عنتو يزبلكو وقرب تقيسين يرزم حضور حمام زبحالو بتعمل بزح ليستي زلو HIV زلوهم كابتم حضور حمام زبحالي يوم نوح زي مدهن دوس بيوم زم سبعة زياتهم بزمت يزلو حدش فيروس حمام بقليلو كتقعو يخول يوم كالو أتالو ولا تيبي زلوهم سبعة زي بعل أوتو إميون ديزيز زبحالو بعل زي لا قطمات حمام زبحالو روماتويد ارثرايتس لوبس دلوم دي نو وح غزي مدهانيت وسديوم تي مدهانيت سخاني نتنحنا اميونيتي ወይ ከዓ حمام ክንቆጻጸር ንኽእለሉ መንገዲ ስለዘግድሎ ንሱን ክንጥንቀቃለና አግሪ HIV ካብኣቶም ሓደ እዩ ብዝሕ ንሪኦም ስለዝኾኑ እቲ ናይ ልቢ እቲ ናይ ሳምባ እቲ ናይ ኩላሊት ናይ حمام ሽኮሪ ነምበር ብጣዕሚ ብዙሓት ሊስት ኣለው HIV ከም ትዝበልክዮ ሓቂኺ ሓደ ካብኣቶም እዩ زي دكتور شويت أبدي أخبر لنا إسادي نافي تدخله تزري قدم طبق الله في نايك قدم فوسات بزب على البروتيز انهبيترز قال ما لازم بهالوس نايك قدم فوسات تعمي كمو دراج انتراكشن ويدما تعبنا بزح هيرو إذا حجز ما زلوجن بتعمل سمبليفايد خلنو حنت فوسي ثلاثة حنتي حباتها أنت أشموسي كنينا ثلاثة فوز زلوا وش مالتيو جن اتي دراج انتراكشن يكون
ወይ ከአትሳዕበን ናይ ኪድኒዲዩ ናይ ገሊኹም በጣም ሊሚትድ እንዳኾነ እዝመጽ ዘሎ ስለዚ HIV ከም በተቀደም ብዙሕ ተሓሳስበና ነሩ ሕጂ ግን እንድሕር ኢኽዮ ሞስትሊ ናይ HIV ብዙሕ ጸገም የለን እንታይ ዳሉ ጸገም ዘሎ አባዓል ሽኮር አባዓል ደም በስሒ አባዓል ሃርት ዲዚዝ ገለ መለታት አውታት ዘሎ ሕጂ ንገዛእሰይ አነ HIV ሕማት አለውን ብዙሓት ናተይ ጸገም ናሃቶም HIV ምክልካል ከይኮነ ናተይ ጸገም ነትናታቶም ሽኮርን እንደ ዓርዮ እንደም ከአዝኸል ዘሎ ሽኮርን ደም በስሕን እዘይ ደም በስሕን እቲ ካልእ ምስ ዕድመ ተሓሓዘ ክሮኒክ ኢልነስ መጽዘሉ ንዕኡ ማኔጅ ምግባር ይዘሎ ጸገም አራይ علي حتى أتلقي እሺ ሽምካነ ታሕተ ንገረና ዝሓወይ يوسف عبديسي يوسف أزارب اوكي هتويسي تي فيروس اندحر اب اذا خلت سمون كورانتين نهونو مش حالفه ات فيروس ستيل اندحر اب دغلوسي انتي سيفت لنا ويكا انتي خبريهم حبريته لدو نتي اب دغلو ويكا في بارك تاعزلو خصورغو اليوم ويك صبي خنزي نريو اب كال عدتها تكبر ويس خندي كصنح خلل في فيروس اب دغه لكن دي هيوت አለው አብደገ እሱ ከተብርሃና ዶክተር ሃናት هذا እቲ ከምቲ ቅድሚ ሕጂ ዝባልክዎ ኣብ ፕላስቲክ እንድሕር ኮይኑ ሓደ ክሰማዓልቲ እንድሕር ኣብ እዚ ሜታል ማለት ሓጣዊ እንድሕር ኮይኑ ስጋፍ ተሰማዓልቲ ክጸንሕ ይኽእል ኢሉ እንታሽ መዘረባታት አሎ አባኮታት 25 24 ሰዓታት ገለብሉ ሕጂ እቲ ናህና ሓላፍነት እቲ ኣብ ፓርክ ዘሎ ሰፊት አርገልና ከይኮነ ባዕልህና ኣብ ገዛና ማዕጾ ናይ መትሓዚ ናይ ማዕጾ ኢዲ ዋላ ናይ ዝኾነ ድስንወጽ ከለና ኣውቶቡስ ክንኣቱ ከለና ነቲ ማዕጾና ከፊትና ዋላ ነቲ መትሓዚና ክንሕዝ ከለና ንስኻ ከመይ ንገብር ኣለና ሕጂ እሱ ዘሎት ዋና ሓላፍነት ናህና ጉዳይ እዩ ባዕልህና ኢድና ለተሓጸብናን ዋላቲ ስቴሪላይዘር እንሕራልና እንዳገበርናን ምክልኻል እቲ ዘሎ ግን እቲ ከምዚ እቲ ኣብ ደገ ክንደይ ጸንሕ ማለት ስጋብ ፍተሽ ለሰማዓት ጸንሕ ሎም ሓዲኦም ከኣት ሸዓተ መዓልቶም ዝብልዎ ኣለዉ ኦኬ غني علي حتى هالو عمد مريم بحال سمعنا لها هو تزاربوا حري غني لي هذا هاتي كله قاليكم مو ثانك يو فيري ماتش كان حانتي قرب ادناغيرو انا حفزي مستوم معوزا خروبنا صون حب صراحه سي ازي درابلتيو صراحه انت خمس غيركا تخانا خين كايهم تولو دلهم بكلينين بسانيتايزين بخمس صراحه ندري غيركا كسكالا خلو تخليها توم قالها قبلنو ازي سي ايربورن سلازخونه N95 غيركا كمز غيركا كسكالا خلو تخليها ስለዚህ እዚ ዝገለጽኩም ብጣዕሚ ጽቡቕ ዝያዳ ምክልኻል ስለዝኾነ ዝበለጸ ካብ ሓሚምካ ምሕቃቕ ኒምካ ምጥንቃቕ ብሉ ስድራና እቲ ሕጂ ስኒ ብዝያዳ እዚ እንድሕር 2-3 መዓልቲ ኣብ ሓደ ንዋት ክጸንሕ ኣብ ደገ ድኽእል ኮይኑ እዚ ኤርቦርን ኣይኮነን እሞኒ ኦቲ ክንጥቀመሎም ዝግባአና መከላኸሊታት ዝያዳ እንተብርሃኩምልና ግላቭ ይኹን ዋላቲ ከምታ ዓንተው እንጠቂስኩሞ ነርኩም እዚ ሬጉላር ግላቭ እዚ ሬጉላር ማስክ N95 ኣብ ዝኾነ ስኒ ኦቲ ብዝያዳ ዝተሓላለፈሉ ዘሎ ዝሕማም ዝስኒ ኣብ ድራብለት ደረጃ ዲስ ወላ ብኤርቦርን ብኸመይ ምዃኑ ቁርብ ተተብርሁልና ኣራይ እቲ ቅድሚ መጀመርያ ክገልጽ ከለኹ እቲ ድሮፕሌት ዝበሃል ኤርቦርን ኣይኮነን ድሮፕሌት ማለት ብክትስዕል ከለኻ ምስ ጥፍጣፍን ወይ ከዓ ዕጥሾክ ከለኻ ምስ ጥፍጣፍ ዝኸይድ እሱ እዩ እቲ ዋና መተሓላለፍ መገዲ እዚ ኤሮሶላይዝ ወይ ድማ ኤርቦርን ዝበሃል ዘሎ ከዓ ኣብቲ ውሽጢ ሕክምና ዘለው እሞ ነዞም ሓይሞም ዘለው ዝናኸለው ንዓኣቶም ሲ ምናልባሽ ብከምኡ ከይከውን ዝርከብ ዘሎ ምክንያቱ ሲ ከነጥራሽ ካብ እንታይ ድሮፕሌት ኣይሶሌት ኣለዎም ኢሉ ዝተኣመመን እዩ ስለዚ ኣብ ሓፈሻዊ ኣብቲ ነደገ ዘሎ ህዝቢ ዝምልከት ኣይመስለንን ስጋብ ክንዚ ከም ተቀበልናዮ ከዓ ዝኾነ ዓይነት ማስክ ዋላ N95 ዋላ ሰርጂካል ማስክ ዋላ ዝኾነ ሲ ጥቕሚ ይህብዩ ንመከላኸሊ ኢሉ ዝእመን ስለዘሎ ወይ ከዓ ዝመፀ ዴታ ስለዘሎ ግበሩ እዚ ኣይንደሊና ግን እንድሕር ሓደ ሰብ ሓኒሙ ንበል
مخا حكمنا بهوستال تزيدلي و مبارين هلكا N95 ماسك جركا كل جزاها ايسوليت كبر ابتخيت وقت ايتوت كان سقاب تحوي ولا سقاب سمسم سقاب زخيد كومبليتلي لهم كاسفها بزخنا هذا زي كوينو بتي نبريفنشن راي وكان كل خالق راي ماسك خنقبر إنه زمت أنا مرحيا لن ترى أي خاء بروف زخنا نقدر يلن الراي كاري حتى الرأي أبدي حتى أنا هو أنت إيه مدلي سلام كمي وعليكم thank you so much أنا أنت حتى الدليل له إلا نشمي سب أي يسرح يدله أبصراحة أكتيف يدله تطوعي بلندله نو دليفر قال يتكبر درايفر يو so anyway أنا يكلا خلاله مات كنت 5 عامات قول علني ون يبلو يكتب له قد أنت يالله مالتي يسك مورك ببرود لنا نجار مالتي السوس سرح وعيله متسأله مستبات الراخب على أنا نودينا أرجع جزال لنا so أنت يكبر خير أرجع أنا إشتي ما برهم دلله خنير والعود so إذا هتوزي إذا حتى كيافي بتعمل بزور سب كونسرن تقبلون حتى ميتي سب بمولو أبجزو يلن نسرح زوافر سبات علو so أنت عينت متأنقاط كبر لك نجرو سريخ كيديخا أنت عينت متأنقاط كبر لك جاز كملخت كيديخا استات نجارات علو حج أنت أخذ نقبر دلنا نحنا كم تزبر كيو عفتوش تجوزا خوين كي نسخي ديستانس ndحلخي شعون إذا كانت حاجتك سايتايزر تقني اتخاد دجاز مت سبجن جنا أفتي ولا جراج كله تحيز وزرلو أقصد كتنقالو أسبيزا حيزو تمشي تي متحازي تي باغ أفتي دجاجريفكا الترفة أو تتويو إن كان أي نجار نتايو أفتي كداونا أفتخداون تناون كله سلزقلو قلت إفكار نحساب نسب شعون دايم مقرب الأمة حاك قبل خو أنت اليوم ممهورة من ذاك أنا كنت ديستانس رح أخابانا immediately إتو مسبلنا كاب سرحنا ولا كاب grocery كبت إلحنا متخلنا تسي تخلينا زلنا بمولو أو تينا قبلا أنرئتنا تحات ابنا إلى كن قرب زلنا إذا أتي كل سب كونسرن دخوني نحنا بحج فوستان سرح لنا كن متخلنا ستيل نذكرنا نبتسبنا أبريسكنا نتوم زلنا لازم تاينا خنقبر زلنا جنا كأتنا خلنا اتحزنا يوزمت أنا أحد تشكيلنا دي توالات خداونتنا تخديدنا يدلنا دي بستخالنا متأنسي أرحيقنا كابتون قول زي بلو كابتي بكسب زي بلو أرحيقنا أوتينا شعون تحاسبنا كن أتولنا جزانا بزي أخذ كارهم نخلينا يعني الله إلا ندي عباي حتى كله تتنكفيه قال حتى hello هو يا أتي حطلني يعني لي كان لكم تحواركم أنا جن حدا سب كل سب أب بارتامنت ويب هاوس نبر مالته يكونن حدا جزء أب أكل سب بحوار كون كاتنا بربيلدين على حجي أو ولا دك أنا كوات مرت عادي أيتو أنت تبهلو إتي يوم صدر بيت جن نقدرني نخن قدر كنوت شوبين كنقدر أبرو سي لاوندر تاسكا حبر بحوار كوينو حفاش كوينو لو حجي أنا هو تقول شاعري بيتر بترك جير بقوانت جير ولا خيري أكل حزاي تقدر أنت حتخورد كديب جن قاعد ده ينبدأ إكمل تخلو خو لاوندر في بيحسب حتى بس حجي بتعني يسقى أن نعي تخلو أنت حزاي خمت تخلو خو أبجز خويني يعرفوا لاوندر حباري تفلت وهم كمي ولا أنت تتنقق كودك تنقق سب كله خليو هذا زي أسافر هلا جدا بدأ جوع إلى خني أب قاعد هون عندنا أب بلدنا نأمد أبي كويني تخلون تكيري دوعلكو أبي كويني أي خطوة دلني شاء كيدا دي تستهيل خطوة دلني because أتم سوالكو أبلي بين رومهم زلوتهم دكاي ولا خفت من تخال ويتخفت كرحة ويزلون كل شعب شاء كيدا دي يرزلني تخلون تبدأ جدو عليه بدح أب بلاستيك إثير حر لون درخوص تري زلني قرب أبدي أبره ليه بحب بيلدين زنبر سبسي ما بحثوش قلت هلونا له كبرهنا له كل نقدر نقوله يعني ليه إذا بزي مت أنا قدرت حتى مخنياتي ما بدحت يهزبنا 5 مليون زلخي بيلدينج أمت كبيلدينج ولا إسرا بيانو قالك خوني خل ما قدن إليفيتر توصل ويك أستيرز توصل قلنا دي حردة
እንድሕር ተኻኢሉ ኣነ ዝብሎ እንድሕር ኣብ ካልኣይ ፍሎር ወይ ድማ ካልሳይ እንድሕር ትገብር ኮንካ ኣስካላ ምውሳድ ፅቡቅ እዩ ምክንያቱ ቀዳማይ ነገር ነቲ ሳምቦኻ ንልብኻ ፅቡቅ እዩ ካብኡ ከዓ ምስቲ ኣብቲ ኤሌቬተር ምስ ካልእ ሰብ ምኳን ትውገድ ማለት እዩ እቲ ምሕጣብ እንድሕር ደኣ ሰዓታት ኣሊፍዮ ሰብ ዘይብሉ ሰዓት እቲ ቀትሪ እንድሕር ኮይኑ ኩሉ ሰብ ሆሆ እዩ ዝብልኖ ምሸት ክግበር ይከኣል እዩ እንድሕር ዝኣትከኣል ኮይኑ ወይ ከዓ እንግዲህ ተፅሕንጎ ብምግብኡ ክግበር ይከኣል እዩ እዚታት ከም ጌርካ ኢኻ ስትራቴጂ ትገብር ትርኢ እቲ ካብ ገዛ ክትመፅእ ከለኽ ደቅኺ ብሃንቀውታ ዝፀብዮም ካዕትዎ ክሰምኹ ዘልዩ ኣበይ ኮንቲያ ተቐይርዮ ኣነ ብል ሸቓቕ ኣብ ኣቲኺ ክዳውንቲ ኣውፃውፃ ኣቢልኪ እንድሕር ደኣ መፅረዪ እንታይ ኢልና ቅድሚ ሕጂ ኣብ ሓንቲ ጋሎን ማይ ሓደ 5 እንትማንካ ናይ ቲስፑን ናይ ሾርባ መብልዒ ማለት እዩ ብኡ እንድሕር ገርክዮ ብስንታእሲ ምስ ክሎራክስ ወይ ድማ ምስ በረኪና ሕጂ ነቲ ሸቓቕ መፅረዪ ይኸውን ነቲ ዝረገፅዮ መፅረዪ ይኸውን ዋላ እቱ ክትብል ከለኽ እንድሕር ደኣ ላስቲክ ደዝግነት ጌርክ ታጫማ እቱ ተብል እያ ሕጂ ብጣዕሚ ከቢድ እዩ ነዚ ክትገብር ግን እንታይ ደኣ ናይ ግድን እቲ ዘድልየኪ ብሕልፊ ከዓ ኣብ ሰብ ምዝዝት ሰርሐ ኮንቲ ኣብ ሬስቶራንት እኳ ኣይተቀድሚ ሕጂ ግን ኣብ ናይ ሕክምና እንድሕር ኮይኑ ወላ ነርሲንግ ሆም ዲ ወላ ሆስፒታል ዲ ወላ ፓብሊክ ትራንስፖርቴሽን ክትወስድ ኮንቲ ማለት ብባቡር ዲ ብኣውቶቡስ መፅእ ኮንቲ ናይ ግድን እዚኣት ክንገብር ኣለና እዚ ተለሚድ ዘይከኣልን ብጣዕሚ ብርቱዕ ግን ክንፅዕር ኣለና ሚእቲ ክሰርሕ ማለት ኣይኮነን ናቶም ቆልዑ ከዓ ብተኸኣለ መጠን ቀስ ኢልና ክነርድኦም ታሕትን ላዕልን ኣይትበሉ እቲ ኤሌቬተር እንታይ ሽሙ ኣይትጠውቁ ወይ ከዓ ከም ገለ ጌርካ መፅረዪ ኩሉ ግዜ ሕጅካ መፅረዪ ከዓ እኮ የለን ዋይፕ እንታይ ሽሙ ግበሪ ከዓ ኩሉ ቦትኡ የለን ባዕልኻ ከም ገለ ጌርካ እንታይ ሽሙ ተኸላኸል ዝበሃል ዘሎ ስለዚ እንታይ ሽሙ ዘሎ ጥለን ይርዳእኒ ግን ብተኸኣለ መጠን እቲ ዘዋፀና ነገር ንርእሲ ኣራይ ኣሊዕ ሕቶ ሄሎ ከመይ ውዒልኩም ይቐኒርና أنا كستاني غد ناي 30 week pregnancy إمو حجي أبد ناي قرر مستحرش برن ذ على ذ هرش برن مخنيات ناي قرر كوسلي أقاد إيمون نيرومو حجي it's normal كرم حجي كم أو أقاني فن نيرو حجي مستناي تحمام بخمي فلليس بخمي كفل توخيل ሶርትሮት ያክልዘላና ናይ ሃርትበርን مش ናይ ሃርትበርን ኣሲድ በጨ ካብለስ ከሉ ይረክስ ዓይነት ነገር ሕጂ በከምኡ ዝተላዕለ ረክሲ ቅድሚ ወርሒ ገለ ከምኡ ኮይና ነይረት ሃምስ ምስ ወሰድኩም ዳነከ ይኸይዱ ሕጂ ከዓ ዘ ሴንቲንግ ሃርተም ገይሩሞ ሕጂ ካብቲ ናይት ሬጉላርን ናይት ሕማምን ብከመይ ክንፈላለዮ ንኽእል ኦኬ ዶክተር መንግስት the symptom due to ሶርትሮትን ሃርትበርንን ናይ 30 ሰሙናት ሪሊ ነፍሰ ጡር ክዛሓፍተ ይወዳ ጎሮሮ ከዓ ረኽረኽ ይብለክን ሕጅስ ከመይ ገረፍ ፈልዩ ምስ ጥንሲ ዝተተሓሓዘ ድዩስ ወይን ከዓ ሓድሽ ከምዚ ሕማም እዩ ከመይ ገረፍ ፈልዩ ይኽእል እያ ታሕቶ ሕጂ ንስኺ ነፍሰ ጡር ስለዝኾንኪ ብልፅ ዝበለክ ምክልኻል ከዓ ክትገብሪ ኣለኪ ሶርትሮት መብዛሕትኡ ግዜ ናይ ኮሮና ቫይረስ ተሓዞ ሰባት ብሶርትሮት ኣይመፁን እዮም ማለት ኣይኮነን ብዙሕ ንሰምዖ እንታይ እዩ ረስኒ ተለኪ ወይ ምትንፋስ ምሕፃር ተለኪ ወይ ከዓኒ ናይ ደረትኪ ሕማም ቸስት ፔን እንተለኪ እዩ ብዙሕ ኮንሰርን ዘለካ ሕጂ ንስኸ ግን ሶርትሮት ዝሕዘክ ዘሎ ሲምፕል ቫይረስ ክኸውን ይኽእል እዩ ካልኦት ነገራት ክኾኑ ይኽእሉ እዮም ግን ሓደ ነገር ክትገብር ዘለክ እንታይ እዩ ቴምፕሬቸር ክትቸክ ግበር ኩሉ ግዜ በብመዓልቲ ረስኒ እንተመጪክ ከዓኒ ነቲ ረስኒ ይውስኽ ኣሎ ዶ ኣይውስኽን ተኸታተልዮ ትንፋስ ሕጂ ሞር ሓፂሩኒ ካብ ቅድሚ 2 መዓልቲ ካብ ቅድሚ ሰሙን ሕጂ ይፀዓር ኣለኹ ትኽትንፍስ ትብል ትኾንኪ ኣብ ደረት ክዝሕመክ ትኾይኑ ክትድውልለክን ሓኪምኪ ሄሎ ነፍስ ኣሕፀር ኣቢልኪ ዶክተር ሃና እዚኣ ትብላ ዘላ ናይ ነፍሰ ጡር ኣብ ሪስክ ፋክተር ኣይኮነን ነዚ ሕማም እዚ ኦኬ
ግን ከምታ ዝበልክያ እዚ ሕማም እዚ ቅድሚ ሕጂ እቲ ሲምፕተምኩም እንትመዓክ ዘሎ ቅድሚ ሕጂ ዝነበረ ስለዝኾነ እቲ ጥንሲ ናይ ቆልዓ ነቲ ናይ ታሽሙ ስተማኮን ላዕሊ ትሕቦት ዝደፍኦ ስለዝኾነ ሞር ኣሲድ እሱ ዝፈጥር ዘሎ ማለት እዩ ሕጂ እንድሕር ደኣ ከምቲ ዶክተር ሰዊ ዝበላቶ ካልእ ተወሳኺ ተዘይብሉ እቲ ናይ ቀደም ፀገም በቲ ናይ ጥንሲ ተሓዘ ማለት እዩ እዋ በዚ በጋጣሚ ኮይኑ ነፍሰ ጡር ዘለዋ የሕዋት ብብዝሒ ብቴክስት ወይ ከዓ ብኢሜል ዝሰደዳልና ኣለዋ እሞ ነዚ ፍሉይ ክእለት ዘለዋ እሞ ከዓ ከምዚ ዓይነት ሕቶ ካብ ፔሸንት ብዙሕ ዝመፃዎ ዘሎ ሓኪም ሓፍትና ኣላ ንዓ ብዝተኸኣለ መጠን ኣብ ዝመፅእ ዘሎ ክልተ ሰሙን ክነቕርባ ክንፍትን ኢና ራይ ሕቶ ሄሎ ተዛረብ ዝሓፍተ ኣድያም ይበሃል ኣነ ክሓቶ ዘለኹ ኣብ ሃውስ ኪፒን ምፅራይ ያሎሞ ሕጂ እቲኦም ዝተሓዙ ድሕሪ 1 ሰዓት ኣቲኹም ኣፅርዩ ይብሉ ሕጂ እቲ ኣየር ተበኪኑሎሞ ከመይ ይኸውን ክትኣቱ ከለኻ ተፅሪሲ ይሕዘካዶ ኢለ ዝጭንቀት ገይሩለሞ ክሓተኩም ደሊ ነይረ እቲ ኣብ ነርሲንግ ሆም ሰርሒ ማለት ሆስፒታል ኣብ ሆስፒታል ኦኬ هاي انت عينت في هوسبيتال ام شور protection ናይ personal protection equipment ዝበሃል ወይ ከዓ ጋውን ዲዩብ ማስክ ዲኹም ዘብኺ ኣሎ ደኹምኡ ኣነ ቆይ ኣተይ ሰራሕኩዎን ግን ይህብዎ ምኾንዮም እቲ ሰብ ምስ ወፀ ተታሒዝ ዝነበረ ምስ ወፀ ግን ድሕሪ 1 ሰዓት ኣትኩም ኣፅርዩ ይብሉ ሕጂ ኣብቲ ኣየር ኣሎ ድዩ የለን ክተፅሪ ከለኻ ኦኬ በብዛሕትኡ ከም ዝበልናዮ እዚ ድሮፕሌት ዝበሃል ኣብ መሬት እቲ ኣብ ሃዋህው ኣይፀንሕኒ ኣብ ኣየር ኣይፀንሕኒ ኢና ንዝብል ግን ድማ ዋላ እቲ ሰብ እንድሕር ደኣ ሓይሙ ነርወፂኡ እቲ ተው ኣጥሪ ክበሃል ከሎ መከላኸሊ ከም ዝህቦም ፈልጥ ምክንያቱ ብዘይ ምክንያት እንታሽም ኤክስፖርት ክገብሮም ስለዘይደልዩ ናይ እዚ ፐርሰናል ፕሮቴክሽን ኢኩፕመንት ዝበሃል ከም ዘለዎም ይፈልጥ ስለዚ መብዛሕትኡ ኣብ ናይ ድሮፕሌት ወይ ድማ ብጥፍጣፍን እንታሽሙን ዝኸውን ስለዝኾነ ኣብ ኣይ ከምዚ ናይ ቲቢ ንምሳሌ እንድሕር ኮይኑ ኣብ ኣየር ዝፀንሕ እቲ ኣየር ኔጋቲቭ ፕሬሸር ዝበሃል ኣሎ ነቲ ኣየር ስሒቡ ካብቲ ክፍሊ ናብ ደገ ከውፅኦ ኣለዎ በቢግዜኡ ሕጂ እስታት ንዕኡ ዝምልከት ኣይኮነን እሞ ደሓኒ እዩ ዝብል نقصن الو مرحبا سمعنا لكم هو نسمعك لنا انا عبد الرحمن بهالكاب كاليفورنيا حطوي سيناريو مالتيو ان حرسني حيزني رسني غيرو لي دحريو قروري دما حيمني فوسنا رسني تحتي تايلونو لكم قالن دحر وسيدسي اي انت وريدو دحاني مالديو ولا is it suspicious كوني خلديو كورونا at what point in temperature you force وسيد كاترس نتزي وريدو ديس وين دحر وريدو you are okay at what point is دولنا بنرس ادفايس يكون ولا نبي اركدلو انت حبريته رسمته وردديو ولا نصفوسي ولا تزي ورديو انت ريخ يوم تم أقدم ربكم حمومات كلهم كاب 200 العلي temperatures لازنبرو ما يكونن قالي اتي نايتن فاس خلتهم عند حصرف لزخده يو كما تصخي إلهم قل low grade دخونه fever انت علكي تكاتاتليو اتي fever كي انت تطويلو تاينول مسوسات كله بزح كونسرن مقبار ددلي ايكونن ግን ተመሊሱ ተመጽዩ እቲ ቴምፕሬቸር ካ እንዳወሰኸ እንተኸይዱ ምስቲ ፊቨር ከኣኒ ናይ ሕጽረት ናይ ምትንፋስ ንኻን እንዳመጻ ተኸይዱ ደረስክ ዘሕመክ ተኾይኑ ትሰዓል እንተለኪ ሽዑ ነዚ እንታይ ማለት እዩ ሽዑ ኮንሰርን ትኸውን ኢኻ ሽዑ ካ ትድውለሉ ንሓኪምካ ማለት እዩ በርሓንሳ ረስኒ ሒዙኪ ታይኖል ወሲድኪ ዲኸ እንተገዲፉኪ ክትከታተሎ ለካ ሓራይ ግን ብዙሕ ኮንሰርን ዝግበር ኣይኮነን ኣብዚኣ ከተሓሳስባ ዝደሊ ንኢመርጀንሲ ክኸይድ እዚኣ ተቐባሊት የብላን እታ ዘላ እንታይ ደኣላ ንሓኪም ደውልካ ከምዚ ይስምዓኒ ሞ እንታይ ክገብር ኢልካ መጀመርያ ምዝራብ የድሊ ምክንያቱ ኢመርጀንሲ ምኻድ እቲ ነቲ ስራሓት ኣብኡ ዘሎ መደናጎይን እንታይ ሽሙ ምዃኑ እዩ ሞ ዋላ ሓንቲ ዝገደደ ባዕልኺ
أبزيد اللي بقولها تخذ لك حمامات زلوا بقولها تخذ لك مالتي. alright سالي حتو. hello سمعنا لكم. هو سمعك لنا زعفتي تزاربي. شمي روتا كاب كولومبوس أوهايو. ناتي حتى انتي نيرا أنا first year سماهاري تياب سمرتي like at university and like classنا كم زعينة بزابة fever بزابة حمام بزابة like metabolism homeostasis كم عينتات مزاربينا like بنا محارينا so إذا coronavirus مش تجمرت تمرت هلو مساعد أوه like it's hard for me to understand why is this so serious because like it's very contagious but like genetically like what does it do to the body because like every city is closing and stuff like that and they don't really explain why the virus is so bad and like what it's doing so I just wanted like clarification on like that specifically. alright ትግርኛ እንተዝባል ከነብላ ሩታት ብዘላ በሐፂሩሲ ንምንታይ ዩዚ ብሎ ዓለም ሲ ዕጸሎ ነፍሰ ከፍ ከተማታት ዓድታት ገለ ይዕጸሎ ስለዚህ ሲ ማዕረኽ እንደ ዩዝ ዘስግ ንምንታይ ዩኸ okay go ahead ሃራ እዚ አንታይ መስለኪ ኮሮና ቫይረስ ፖዚቲቭ ካብ ዝኾኑ ሰባት 80% ካብኣቶም ደሓን ክኾኑ እዮም ወይ ወላ ሓንቲ ስምዖም እዩ ወይ ከኣኒ እቲ ምልክቶም ብጣዕሚ ማይልድ እዩ they will be fine እቶም 10% ግን ብጣዕሚ ሓሚሞም hospitalization ከድልዮም እዩ ሕጂ እዚ ቫይረስ ካብ ብቐሊሉ ዝተሓላለፍ እንተኾይኑ ንኣዝዩ ብዙሕ ዝኾነ ሰብ ብሓንሳ እንተሒዙ ካብቶም ብዙሓት ሰባት 10% ኣብ ሆስፒታል ከኣቱ እንተኣድልይዎም ኣብ ሆስፒታል ኣትዮም ምሕካም ጥራሕ ዘይኮነሲ ኣብ ኢንቴንሲቭ ኬር ዩኒት ብጣዕሚ ኮምፕሌክስ ዝኾነ ናይ ሕክምና ኣገልግሎት እንተኣድልይዎም the question is ንኽእሎ ዲና እዩ ዘይንኽእሎ ተኾይንና ኣብ ዘይንኽእሎ ደረጃ እንተበፂሕና ከምዛ ዓዲ ጤላን ኮይኖም ዘለዉ ማለት እዩ ሕጂ ክትመርፅ ክትጅምር ኢኻ ማለት እዩ ጓል 80 ዓመት ትንፋስ ሓጥራ ዘሎ ኣብ ቬንቲሌተር ከእትዋ ኣለኒ ወዲ 40 ዓመት ትንፋስ ሓጥሮሎ ኣብ ቬንቲሌተር ከእትወለኒ ንመኖም ክመርፅ ኢሎም ነቲ ወዲ 40 ዓመት ይሕክምዎ ነታ ጓል 80 ዓመት ይገድፍዋ ክትመውት ማለት እዩ ኣብኡ ደረጃ ክንበፅሕ ኣይንደልን ኢና ካብኣቶም ክንመሃር ኣለና ኣባና ኣብኡ ኣዝዩ ከቢድ ደረጃ ወላ እንተ ደይበፅሐሲ ክበፅሕ እዩ ዝበሃል ዓብይ ግምት ጥራሕ ዘይኮነሲ ፋክት እዩ ኣቦታትና እንታይ ይብሉ ካብ ጌጋኻ ትመሃር ትኾንካ ብልሒ ኢኻ ካብ ናይ ሰብ ጌጋ ትመሃር ትኾንካ ግን ናይ ብልሒ ኢኻ ብልዎ ካብ ናታቶም ጌጋ ዓዲ ጤልያን ኦን ታይም ስለ ዘይገበሩ ብዙሕ መጠንቀቂኦም ኣብ ዝበፂሖም ዘለዉ ኣብኡ ደረጃ ንኸይንበፅሕ ትምህርቲ ተዓፂ ዘሎ ስራሓት ተዓፂ ዘሎ ሎክዳውን ተገይሩ ዘሎ ኣዊሽ ኣቀዲሙ ተገይሩ ተዝኸውን ፅቡቅ ነይሩ ሶ እዚ እቲ ዋና ምክንያት እዚ ኣኹስ ከለና ዛ ሓብተይ ኣብ ኢንተርኔት ኣቲኺ ብስርዓት I want you to look into what is this COVID-19 ኢልኪ ብስርዓት ተመራሚርኪ ተረድእዮ ሕማም ንምንታይ ኢና ኣብ ዝበፅሕና ዘለና why do we have to close everything ከምዚ ዶክተር ሸዊት ዝበለቶ ነቲ ዝርአ ዘሎ ኣብ ዓሚፅያን ኣባና ከይበፅሕ ማለት እዩ ስለዚ I want you to educate yourself and then also educate others. alright ሓንቲ ሕቶ ካብ ሮማ ዓዲ ጣልያን ዝመፀትና ኣላ ንሳኻ እንታይ ትብል ሕቶ ነዚ ተላባይ ሕማም ኮሮና ቫይረስ ብኣመጋግባን ብኢሚዩን ሲስተም ቡስ ነቲ ብተፈጥሮ ዘሎና ክእለት ናይ ሰውነትና ብኡ ክንከላኸሎ ንኽእል ዲና እንታይ ተመክሮ ኣሎ ብዛዕባ እዚ ኢሉ ሃይለ መድሃኔ ካብ ሮማ ዓዲ ጣልያን ሓትት ኣሎ እዚ ኩል ግዜ ጥዕና ካንድሕር ሓሊኻ ንዝኾነ ዓይነት መከላኸሊ ፅቡቅ እዩ for anything ዝኾነ ዓይነት ሕማም ብዳስ እዚ ሓድሽ ሕማም ዘሎ መፅኡ ዘሎ ወላ ሓንቲ መምርሒ የብልናን ብናይ ኢሚዩን ሲስተምና ፅቡቅ ስለዝኾነ ክንከላኸሎ ዝበሃል ስለዚ እዚ ኩሉ እቲ ሕማም ይርአ ኣሎ ኣብ ንእሽተይ ኣሎ ኣብ ዓብ ኣሎ ኣብ ደቂ ሰባት ኣሎ ደቂ ሰባት እንድሕር ደኣ ፈውስ ሕማም ዘይብሎም ገለ ዘይብሎም ብጣዕሚ ሮባስ ኢሚዩን ሲስተም ኣለዎ ማለት እዩ ስለዚ ግን ክከላኸሎ ከዓ ይርኢና ዘለና ሓንታ ኣኻት ባዕልቲ ሮባስ ኢሚዩን ሲስተም ኮይኑ ዘሎ እቲ ብርቱዕ ኢሚዩን ሲስተም ከዓ ኣብ ዝገደለት ከእትወካ ክእል እዩ ስለዚ እታ ዘላ እንታይ ደኣላ ፅቡቅ ዝተመጣጠነ ምግቢ ብላዕ ካብ መስተን ካብ ሽጋራን ካብ ክብደት ነፍሲ ምውሳኽን እንድሕር ተኸንታ ኣሽምልካ
overall نتي زلو خونة أنا خان حسكا نزخون عد سالة خالة تاي خالي قل بس حدش حمام مزلو كم إذا النجار ترى أنا قريب حدا كابتن تقدمي حمومناتكي دكتور شويت ودحان سلسلة عامتي والحنت حمام زبهال أي نبورون هيكونا والحنت حمام نجار أي نبورون فوسد بهال وسيدو عفنت نشريسو so إذا سبزسي 53 عامت active دخونه معلتاو سرحو سلام جيرو زكايد دنبرة سبي جن positive كوينو right so لنا عشتو أي حجوم مني معناتها يكون نابتهم عبيد بلو سبات تي حدود حمام دلوهم يجدد نمالت ينبري اتهم نعشتو يحزومن أبوستال أتيوم كأني كومبلكس دخونه نحكم من عذر بلوز اليوم بزوحات أبعد إلى ترايم حجي انتايو زي كله لوك داون يجبر زبحال قالي أسب أو زي سؤالكم exaggerate يكون تقبروا زلهم يبل نعشتو خاني ناين سنة نجارالو أب ريخمهم يخم أب فلوريدا بيتش كونسرتين قال ملا نقبرون يا رب إذا سي أو كان بلوز قب أنا نجارس نقبرون لنا مالت كويس so تابع لنا نقبراسي راح نقولها وتقيتاسي نحن بزقبرنا نجاريز والسن مالتي alright so من الوقت أنا وإحنا لكم خي نخون جن حسوتات بزح متسلة زلو كم تزحسبناه 10 فرعان كن عطوا إذا لنا جفقاتكم تداخلينه 3 سنة مودات حسوتات كن قبلنا مو بدحريو عطوا دكتور شويت قرب ناي أب متعاونا نبتصح لنا مو تلابوي ويو نجار تداخليو اوكي انا خبلا حنت نجر زدلن تايو اذا عد تايبلو it is what it is مصيو كنوطو نجر كن تطقنبلو نخل منجدي طحينا فوكس كنقبر زلنا ازي سوشيال ميديا انداتنا بزح انفورميشن دارخبنا كونفيوز نخونو منجدي تطقنبلالنا بزح بانيك كجبرنا كن كنزنقا ابلنان وانا نجر وانا بحال نجر فوكس كنقبر زلنا prevention كن كلا خلو نخل منجدي أبقى خنا وعلى لنا صبوا معلتي. راي دكتور هانا. أتي ولا دكتور شويه لا تنديات الزبهال. أتي أنا كوس خوز دلي نجر إذا حدشت نجارات سمعت إنزل لوا من إسيات شمو ولا أتي زلوا ريسك نزل تخونون كاب إسرات جاب 44 ويدما 55 عندنا زلنا زلوهم رعياتنا إلكا شلا جركا الحمد لله لعل تحت المبال كم زي قبا مخنيات نرق لنا تي تنقذ ما تزلو كالا أيدما تي كمان نمسب كنت بيبلنان ولا منقص تديو قالهم طبي ونقر يبلنان تي حلاف الناس ناي والكسر نهنا يو نسخة كمي قرنا أنا بالسوشيال ديستانسينج يو زي أنا زحانيت وعينا يقزهر قدالو الكاديو دخال امنتنا بنا يقزهر يكون بعلو اللو إلنا نابو فوكس كي قبرنا تي مثل خالتي انتايو نعنا تعيات جوز خزنا وساعتي مثل خالتي انتايو خبهال كله كل كم يترو كاسب رحقنا عندك حقنا خيفعمنا سلام كيبلنا ابنا يقداونا عند حسبنا مجدنا عند أشمو قابلنا عند حد أجازات حتى بهلنا أجازانا خنطلنا حلنا تي نحكمنا عند حرال لنا ناي كم زبلكو ناي تسعام عالتي فوتي وهابالو زي تلفونك بزت بهالالو بتلفون ولا عند ترى أخا كمان حاكمي نقرب تايو نتخال حمام ما يترفعو زي هادش حمامي اللي نفلتو كله خاي دبر على خط عارنا في فوز المركب توانا جن تبي existing وما تزلوا حمامنا تكورديو دم بالسريو ولا نايلب حمام ديو ولا ناي سامباديو نسوخ أخنا كهاتو لنا كله خا كسانة على بس نقبارمو irrational زي مخان أتينا تزلوا ندم ببنا لتمهرنا أنت أش مكل خالي زلنا أي دبل. alright ناي مودة تحت زمت بإنترنت انتاي تبل يغريتها مودة حتى زلخو جن ببوغن ناسي ناب عدين دا دولنا نبيتسبنا نخلو ننقر لنا بزعبازي تتنققو نبلا لنا زخلو لبواتي بوزلهم سي نتحلال فول لنا بقو موس أبيلو كمت كأتون كبازاحن جلس لزخل ناب عدي انتاي اللوخن قبرو نخل نحق زولو من قدس انتاي اللو زبل حتوي اوكي اتي حجي خنقبرو زلنا انتايو حبرتاتات مهابي
حجي تانكس تكنولوجي حجي كل سبب ميديا داتونا بعد خوينون انفورميشن كم زلنا نصزلنا يكجبر خيري اكسس አለዎ ግን ታይና ክንገብር ዘለና ንሕና ብሕልፈለቶም ዓበይቲ ቤተሰብና بعد ዘለው እቲ ንሕና ብዘሎ ንገብሮ ዘለና ምጥንቃቃት ንኽገብሩ ብዙሕ ሓበሬታታት ክንህቦም ኣለና መድሃኒቶም ምንም ተኾነውን ጠጠው ከም ዘይብሉ ክንነግሮም ኣለና እታ ዓባይ ነገር ከኣኒ ኣብ ቤተክርስትያናት እንዳኸድካ ካብ ኣብ ገዝኦም ኮይኖም ምጽላይ ተኣኻኺብካ ቡን ሻሂ ምስታይቲ መርዓይ ጥምቀቴ ኩሉ ምትራፍ ከም ዘለዎ ክንነግሮም ኣለና ናይ መሓበሻ ናይ ወይ ናይ ትራዲሽናል ዝኾነ መድሃኒት ክወስዱ ከም ዘይብሎም ምንም ዓይነት መረጋገፂ የብልናን ንስታት ከይገብሩ ክንመኽሮም ኣለና ብተረፈ ዶክተር ሃና ኸበቂ ኣነ መቸስ ከም ዝሪኦ ሕክምና እቶም ሓኻዮም ናይ ዓድና መቸስ ንበይኖም ዓይነት እዮም بتخيل مثلا ناي مثلا حزب مهارن انت اشمو منقحن بتعمل فقلتها اللون كم زي دكتور شويت زبلته خا زدل زفونه انفورميشن مساتهم اندا تخفلنا نت حزب خا ام شو خمس عين بروجرام او خمس ابعاد خمس رئزلو اندا تابعنا في رجله خفتنا حزبنا دلدليو حق ضرب بعدنا دجزلنا اينا فرحات بتعمل اجلنتن ادابتيف يونت لوطات ስለዚህ بتخيل مثلا እንታይ ዝድልሎ ነቲ ህዝብና ብትምህርቲ ድዩ ወላ ብሓበሬታ ድዩ ክንሕግዝ ንኽእል እቲ ካልእ ከዓ እዚ ግዝያዊ እዩ እዚ ሕማም እዚ ድሕሪኡ እንታይ ኣሎ ብሕክምና ድዩ ብገለዲ ነቲ ህዝብና ንምሕረሉ ኢልና ከዓ ክንሓስበሉ ከዓ ዘሎ እዩ ማለት እዩ አራይ ያቀኒልና እሞ ሰማዕትና نزي نشتي أخيبا إن أنت إذا جمرنا لكم أنت إذا خلص جبركم لنا متحور بتعمقنا مسكن نفوتو زي مسجانا نخلهم استحباب ورونا حجون استحباب ورونا زلوا نزنا جرات نخون مسجانا يقرب أبرئسيو كم تفلتوا زي بحال شركات أمسي زلو خناتات بجزاها خوفيلكا مخ بزح نجارات مستعبينات جل زلو نعتاد زمت شركات نحنقول شركات المحجة ترأيو حجوين يرألو أمو نزيتات كميو انت عينت رلي شركات نحنقول مبتبات أمسيو وينك عكمت يخيل إلو نقرب مبرهي نهبنا هذا بروفيسور تجاي برهي ناي سايكياتريست كاب ألبرتا ريلي كندا نتصبح عديمنا لنا ስለዚህ ጽባሕ ሰዓት 9 50 ኢሎም መዓልቲ ሰዓት 9 ክንጅምሪና ብኢንተርኔት ብሶሻል ሚዲያ ገርና ገለኳ ዘርጊሕና ያለና ግን ከዘኻኽር ይደሊ እሞ ያቀኒልና ዶክተር ሸዊት ዶክተር ሃና ብጣዕሚ ነመስግን وقت كنت العقينو بزحتات جلس لزلو متسوين سلزلو مليسنا خالي جزيه قال خن عند مكننا ما يغني لنا هاي يغني لنا سلام يغني لنا نخلهم دحن تاني